بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 39-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم يېڭى بىر كۈن تەرتىپتە مەسىلە ئوتتۇرىغا چۈشكەن ۋاقتىدا، شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى، ئالىملىرىمىزنى، سىياسىي تەشكىلاتنىڭ رەھبەرلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا مۇلاھىزە قىلغان شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ، ئەلۋەتتە، خەۋەرلەردە داۋاملىق كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. خىتاي 5-مارتتىن باشلاپ 13-مارت تۈنۈگۈن ئاخىرلاشتۇردى. 14-نۆۋەتلىك مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى، خىتاي قۇرۇلتىيى بىرىنچى يىغىنى ئاخىرلاشتۇرۇپ، بۇ يەردە، ئەلۋەتتە، شى جىنپىڭمۇ ئۆزىنى ئۈچىنچى نۆۋەتلىك خىتاي تارىخىدا تۇنجى قېتىم ئۆزىنى سايلىتىپ، ئۈچىنچى قېتىم رەئىسلىككە ئۆزىنى سايلاتقۇزغان بولدى. سايلاندى ئەمەس، بىلىمىز ھەممىمىز. ۋە باشقا باش مىنىستىردىن تارتىپ بىر مۇنچە ۋەزىپە ئالماشتۇرۇشلار بولدى ئەمدى. بۈگۈن بىز مۇشۇنى پاراڭلىشايلى دەپ ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك دوكتور، دوتسېنت دوكتور، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. ئەنقەرەدىن قاتنىشىۋاتىدۇ. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. رەھمەت، سىلەرگىمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. پروگراممىمىزغا بىۋاسىتە كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور، يۇقىرىدا دېگىنىمدەك، بىز تېخى تۈنۈگۈن ئاخىرلاشتۇردى خىتاي ئۆزىنىڭكى بۇ قۇرۇلتىيىنى. ئەمدى ئالدى بىلەن، ئەلۋەتتە، نۇرغۇن كىشىلەر ئالماشقان بولدى. شى جىنپىڭ، شى جىنپىڭدىن باشلىساق، يەنى بىز سىز بىلەن خېلى نۇرغۇن قېتىم سۆھبەت قىلدۇق. خىتاي ئۆزىنىڭكى، بۇ شى جىنپىڭ ئۆزىنىڭكى نەچچە يىللاردىن بۇيان ئۆزىگە قارشى، مۇخالىپ بولىدىغان ھەممىسىنى تازىلاپ، مۇھىتنى ناھايىتى ياخشى ھازىرلاپ، بۇ قېتىملىق يىغىندا خىتاي تارىخىدا تۇنجى بولۇپ ئۆزىنى ئۈچىنچى قېتىم رەئىسلىككە سايلاتقۇزدى ئەمدى. ئالدى بىلەن مۇشۇ سايلىنىشىدىن باشلىساق، بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ بۇنىڭدىن كېيىن؟ ئۇنىڭ كەينىدىن باشقا ئەمەلدارلارغا كەلسەك. مەرھەمەت. خوش. ئەمدى خىتاي سوتسىيال مېدىياغا قارايدىغان بولساق، شى جىنپىڭنى پادىشاھلىقنى ئېلان قىلدى دەپ ئاشۇنداق شاڭخۇ قىلىۋاتىدۇ. يەنى دېمەككى، بۇ دىكتاتور بىر ھاكىمىيەتنىڭكى شەكىللەنگەنلىكىنى كۆرسىتىدۇ. ئۇ يالغۇزلا ئۆزىنىڭكى ئۈچىنچى قېتىم، بۇنىڭدىن كېيىنمۇ بەلكى بولار، ئۈچىنچى قېتىملىق بىر رەئىسلىك ئەمەس. ئوخشاشلا بۇداقى مۇشۇ ھۆكۈمەت كابىنېتىنىڭكى ئادەملىرىنىمۇ ھەممىسىنىڭ ئۆزىنىڭ ئادىمىگە ئالماشتۇرۇپ بولدى. بۇلتۇر مۇشۇ 10-ئايدا 20-پارتىيە قۇرۇلتايدىمۇ مۇشۇ خىتاينى باشقۇرىدىغان ئاساس بىر ئورگان بولغان پولىتبيۇرو ئاساس دائىمىي ئەزالىرىمۇ ھەممىسىنى ئۆزىنىڭ ئادىمىگە ئالماشتۇرۇپ قويدى. شۇنىڭغا بۇ ھەم ھۆكۈمەت، ھەم پارتىيىدە ھەممىسى ئۆزىنىڭ ئادىمى بولدى. نورمالدا، مەنتىقىي جەھەتتە بىر رەئىس قول ئاستىدىكى ئادەمنىڭ ھەممىسىنىڭ ئۆزىگە سادىق بولغان ئادەملەرنى يىغقان ۋاقتىدا ئىشلار تېخىمۇ ياخشى ماڭىدۇ دەپ چۈشىنىمىز. ئەمما بەزەن بۇ ساداقەتكە ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭ قابىلىيىتىگە ئەھمىيەت بەرمىگەن بىر ئەھۋال بولۇپ قالدى. مىسالغا، بۇداقى مۇشۇ قۇرۇلتايدا ئوتتۇرىغا چىققان ھۆكۈمەت كابىنېتىگە قارايدىغان بولساق، كۆپىنچىسى مۇشۇ شى جىنپىڭنىڭكى 2016دىن بېرى يېقىن تونۇشقان، يېقىن بىلىشكەن ئادەملەر. بۇ ئادەملەرنىڭكى ھەم ھەربىي جەھەتتىن، ھەمدە مۇشۇ سىياسىي جەھەتتىن نۇرغۇن ساھەلەردە ئۆزىنىڭكى ئادىمىنى قويغان بولدى. بۇ ئادەملەر ئەمدى قابىلىيىتى قانچىلىك، ھازىر نۇرغۇن نېمىنى بىلمەيمىز. ئىشلەپ باققاندىن كېيىن كۆرىمىز. بولۇپمۇ مىسالغا باش مىنىستىر. باش مىنىستىر لى چاڭمۇ نۇرغۇن قاتلاملاردا ئىشلىگەن بىر ئادەم. ۋە شى جىنپىڭ بىلەنمۇ يېقىنلىقى بار. بولۇپمۇ بۇداقى مۇشۇ ۋىرۇس كېسەل، يۇقۇملۇق كېسەل داۋام قىلىۋاتقان ۋاقتىدا شاڭخەينىڭكى باشلىقى، يەنى پارتكوم رەئىسى ئىدى. مىسالغا، شاڭخەينى ياخشى باشقۇرالمىدى. شاڭخەيدە نۇرغۇن ئادەملەر نامايىشقا چىقىپ كەتتى. دېمەككى، بۇ تېخى يەرلىك ھاكىمىيەتنى تېخى ياخشى باشقۇرالمايدىغان بىرسى. ھەمدە ماۋۇ مەركەزدە ئىشلەپ باققان بىر تەجرىبىسىمۇ يوق. بۇنداق بىرسىنى ئەمدى ماڭا سادىق دەپلا باش مىنىستىر قىلىشى، بەلكى بۇنىڭدىن كېيىن بۇ نۇرغۇن مىنىستىرلىقلارنى قانداق باشقۇرىدۇ، بۇلارنى قانداق ماڭغۇزىدۇ؟ بۇنىڭدىن باشقا، مىسالغا، ھەربىي قىسمى، مىسال، مۇداپىئە مىنىستىرلىقى يۇقىرىدىكى بۇ يۇقىرى سەۋىيەدىكى ھەربىي كومىتېتى، مەركىزىي ھەربىي كومىتېت. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىچكى ئىشلار مىنىستىرلىقى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن مىللىي خەۋپسىزلىك كونسېيى دەيمىز، ھەممىسى شى جىنپىڭگە باغلىق. يەنى مىنىستىرلىقنىڭكى بەزىلىرى بىۋاسىتە شى جىنپىڭگە باغلىق. بىر پەيتتە بۇدا بۇندىن ئەۋۋەلكى باش مىنىستىر لى كېچياڭمۇ ئىشىنى ياخشى قىلالمىغاندەك، بۇ لى چياڭنىڭكىمۇ، يەنى يېڭى بۇ باش مىنىستىرنىڭ ئىشىنى ياخشى قىلالىشىمۇ بىراز گۇمانلىق ئەمدى. بۇنىڭدىن كېيىن كۆرىمىز ئەمدى. شى جىنپىڭ ئەمدى بىر دىكتاتورلۇق بىر رولىغا كىرگەندىن كېيىن، قول ئاستىدىكى ئادەملەر باش مىنىستىرنىڭكى رولىنىمۇ ئىجرا قىلغۇزمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى پۈتۈن ھوقۇقنى مەن تۇتىمەن، مەن باشقۇرىمەن دېگەندىن كېيىن، قول ئاستىدىكىلەر ئەمدى يۇقىرىدىن بىر بۇيرۇق كەلمىگۈچە، يول يورۇق كەلمىگۈچە ئىشنى قىلالمايدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. بۇنىڭغا، بۇنىڭدىن كېيىن خىتاي قانداق بىر ئىشلارنى ھەل قىلىدۇ؟ چۈنكى 40 يىل تەرەققىي قىلدى ۋە بۈگۈن نۇرغۇن قىيىنچىلىقلارغا ئۇچراۋاتىدۇ. ھەم تاشقى سىياسەتتە، دىپلوماتىيىدە، ئىقتىسادتا، تىجارەتتە، ھەتتا مۇشۇ خىتاينىڭكى ئىچكى جەمئىيەت مەسىلىلەردە نۇرغۇن مەسىلىلەر بار. يەنى بۇنداق قىيىنچىلىق ۋاقتىدا تېخىمۇ قابىلىيەتلىك ئادەملەرنى ئەكېلىش لازىمدى. ئەمما بۇ يەردە ئۆزىگە سادىق بولغان ئادەم، ئۆزىگە باغلانغان ئادەملەر، ئۆزىگە بېقىنغان ئادەملەرنى يىغىپ ئەكەلدى. قاراپ باقىمىز ئەمدى. بىر 6 ئاي ئىشلەپ باقسۇن، بىر يىل ئىشلەپ باقسۇن، نېمىنى قىلالايدۇ، نېمىنى قىلالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئېنىق بىر باھا بەرگىلى بولىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. دوكتور، ئەمدى يۇقىرىدىمۇ دەپ ئۆتكىنىڭىزدەك، مەسىلەن، بۇ شى جىنپىڭنىڭكى ئۈچىنچى قېتىم ئۆزىنى سايلاتقۇزۇشى، پادىشاھلىق چۈشى دېدىڭىزغۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە بىلەن ئەمدى مۇشۇ قېتىمقى ئۆزىنى سايلىتىشى بىلەن بۇندىن كېيىنمۇ تا شى جىنپىڭنىڭ مەسىلەنگە ھەتتا مەسخىرىگە ئۇچراۋاتىدۇ خىتاينىڭ ئىچىدە دېدىڭىز. بۇ كۆپىنچىسى خىتاينىڭ ئىچىدىكى، خىتاي خەلقىنىڭكى مەسخىرىسىگە ئۇچراۋاتامدۇ ياكى سىرتىدىكى ئۇنىڭكى مۇخالىپ، ئۇنىڭ ئۆكتىچىلەر، مەسىلەن، چەت ئەللەردىكى ئۆكتىچىلەر تەرىپىدىن ئۇچراۋاتامدۇ؟ ئاندىن كېيىن پادىشاھلىق چۈشى دېدىڭىز ئەمدى. بۇ ئۈچىنچى قېتىم يەنە 5 يىلدىن كېيىن يەنە قايتا داۋاملىق تا ئۆلگۈچە ھاكىمىيەت يۈرگۈزۈشنى پىلانلاۋاتامدۇ خىتاي؟ بۇنىڭغا قارىتا، مەسىلەن، خىتاينىڭكى مەيلى ئۆكتىچىلىرى بولسۇن، سىرتتىكىلەر بولسۇن، بۇنىڭغا بىلدۈرۈۋاتقان نارازىلىقلار، سىز ئەسلى باش مىنىستىرنىڭكى بۇ لى چياڭنىڭ ھەققىدە ئايرىم سوئالىم بار ئىدى، لېكىن بىراز لى چياڭ ھەققىدىمۇ گەپ قىلدىڭىز. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ۋەزىپىسى ئالماشتۇرۇلغان يېڭى ئەمەلدارلارنىڭكى بۇنىڭدىن كېيىن خىتاينى نەگە سۆرەپ بارىدۇ دەپ قارايسىز؟ ۋە خىتاي ئانالىزچىلارمۇ قانداق قاراۋاتىدۇ بۇ ھەقتە؟ ئەمدى بۇ خىتايلارنىڭكى بىر قىسمى، بۇ تام ئاتلاپ چەت ئەلدىكى بەزى سوتسىيال مېدىيالارغا قېتىلىپ يېزىۋاتقانلار بار. ئەمدى چەت ئەلدىكى خىتايلارنىڭ ئارىسىدا كۆپىنچە ئەمدى خىتاينىڭ شۇ شى جىنپىڭنى مەسخىرە قىلىپ يېزىۋاتىدۇ. چۈنكى بۇ پۈتۈن شۇ پارتىيىنىڭكى قائىدىلىرىنى، قانۇنلىرىنى ھەممىنى بۇزۇپ، ئۆزىنىڭكى پادىشاھلىقىغا تەييارلىق قىلىۋاتقانلىقىنى، بەلكى ئوغلى بولسا، ئورنىغا ئوغلىنى ئەكەلمەكچى دېگەندەك ئاشۇنداق گەپلەر بولۇۋاتىدۇ. بارغانسېرى بۇ شىمالىي كورېيەگە ئوخشاۋاتىدۇ دېگەن تەنقىدلەرمۇ بار. ئەمدى بۇ خەلقئارادا نۇرغۇن دۆلەتلەر دېموكراتىك ئۇسلۇب بىلەن سايلىنىپ كەلگەچكە، خىتاينىڭكى بۇ خىل سايلام، يەنى بۇ سايلام دېمەيمىزغۇ ئەمدى. بۇ خىل سايلام تېخى ئۆگىنەلمىگەن گەپ، يەنى بىلەلمىگەن گەپ، بۇ قانداق نەرسە. خىتايمۇ دەيدۇ، بىز باشتىن ئاخىرغىچە مۇشۇ دېموكراتىيە بىر سايلام بىلەن ئېلىپ بېرىۋاتىمىز دەيدۇ. يەنى چوپچوڭ بىر دۆلەتنىڭكى چوپچوڭ بىر رەئىسىمۇ مۇشۇنداق بىر يالغان گەپنى دېسە، خەقلەرمۇ ھەيران قالىدىغان گەپتە، بۇ نېمە بۇ؟ زادى توغرىمۇ، خاتامۇ بۇ گەپ؟ چۈنكى بۇنداق چوڭ لىدەرلىك بۇنداق يالغان گەپ قىلماسلىق لازىم دەپ گۇمان قىلىشقا باشلايدۇ. شۇنىڭغا چەت ئەلدىمۇ بۇ شى جىنپىڭنىڭكى بۇداقى سايلىمىغا، يەنى سايلىنىشىغا بىر گۇمانلىق بىلەن قاراۋاتىدۇ. بولۇپمۇ 2952غۇ دەيمەن، رەقەم بىلەن سايلاندى، سان بىلەن، ئاۋاز بىلەن سايلاندى. خوش. يەنى قارشى چىققانمۇ يوق، ئاۋاز تاشلىغان، ئاۋاز بەرمىگەنمۇ يوق. ھەممىسى بېرىپتۇ، يەنى 100% سايلاندى دېگەن گەپتە. بۇ خىتاي شى جىنپىڭ ئۈچۈن بەلكى مېنى پۈتۈن ئادەم مېنى قوللاۋاتىدۇ دېيىشنى خالىغان بولسا، ئەمما خەلقئارادا بۇنىڭغا گۇمانلىق بىلەن قارايدۇ-دە. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭكى بۇ شەكىلدە تەكرار سايلىنىپ ۋە خىتاينىڭكى ھاكىمىيەتنىڭ بېشىغا كېلىشىغا بەزى دۆلەتتىن باشقا، مىسالغا رۇسىيە دەيمىز، پاكىستان دەيمىز، قانچە دۆلەتلەردىن باشقا نۇرغۇن دۆلەتلەر بۇ بىراز مەنپىي جەھەتتىن قارىدى. ئەمما خىتاي قانداقلا بولمىسا دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، دۇنيانىڭ ئەڭ چوڭ تىجارىي كۈچى ۋە دۇنيانىڭ ئەڭ چوڭ بازارغا ئىگە ئەمدى. شۇنىڭغا بۇ بەزى دۆلەتلەر خىتاينىڭكى بۇ قىلغانلىقىغا قارشى گۇمانلىق بىلەن بىر ماسكارىلىق قىلغان بولسىمۇ، يەنە ئەبەقى دېگەن ئىقتىسادىي مەنپەئەتكە توغرا كەلگەن چاغدا بۇ چەت ئەلدىكى دۆلەتلەر، يەنى دۇنيادىكى دۆلەتلەر يەنە خىتاي بىلەن مۇناسىۋەت قۇرۇشقا مەجبۇر. ئۇ تەرىپىمۇ بار. بىر چەتتىن ماسخىرە قىلىپ، بىر چەتتىن يەنە خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنىڭ يولىنى تاللىغان گەپ ئەمدى. بۇنداق بىر ئەھۋالنى، يەنى بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتتا يەنە تېخىمۇ ئېنىق كۆرگىلى بولىدۇ. ئەمدى بۇ سايلانغان بۇ ھاكىمىيەت 5 يىل بويۇنچە ئىشلەيدۇ ئەمدى. 5 يىل بويۇنچە ئىشلەشتە بېشىغا كەلگەن چوڭ ئىشلاردىن بىرى بولسا ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەت. خوش. ئامېرىكا ھازىر مۇشۇ خىتاينى سەككىز خەتەرلىك تەھدىت ياراتقان بىر ئۇنسۇرنىڭ بىرسى مۇشۇ خىتاي دەپ كۆرۈۋاتىدۇ. خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا بىر-بىرسىگە بولغان ئىشەنچ تۈگىدى ھازىر. ۋە ئىككىسىنىڭكى مۇناسىۋىتى يىرىكلىشىپ، كەسكىنلىشىشقا قاراپ مېڭىۋاتىدۇ. ۋە بۇ ئىككىسىنىڭكى مۇناسىۋىتى، يەنى بۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى بۇرۇنقىدەك بولالمايدۇ ئەمدى. ئەمدى بۇرۇنقىدەك بولالمىسا، ھازىرقى بۇنداق كەسكىنلىشىپ ماڭسا، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بىر نۇقتىغا كەلگەن چاغدا، ئەجەبا بىر ئۇرۇش جەڭ مەسىلىسى ئوتتۇرىغا چىقامدۇ، چىقمامدۇ دېگەن مەسىلىلەرمۇ ھازىردىن باشلاپ سۆزلەشكە باشلىدى. شۇنىڭغا بۇ يېڭى تەرەققىياتقا قارشى ئىككى دۆلەت يېڭى بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. ئەمما ئەبەي مەن دېگەندەك، ئىككى دۆلەت بىر-بىرسىگە ئىشەنمىگەن بىر پەيتتە نېمە ئىش قىلسىمۇ، نەتىجە ئېلىش قىيىن. شۇنىڭغا باشتا بىر-بىرسىگە ئىشىنىش لازىم. ئەمما قانداق ئىشەندۈرگىلى بولىدۇ؟ مىسالغا، بۇدامۇ شى جىنپىڭ مۇشۇ يىغىندىمۇ بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان، بۇرۇنقى قۇرۇلتايغا سېلىشتۇرغان چاغدا ئوچۇق-ئاشكارا ئامېرىكىنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ تەنقىد قىلدى. ئامېرىكا بىزنىڭ تەرەققىياتىمىزنى توختاتماقچى، بىزنى قىينىماقچى، بىزگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ، بىزنىڭكى تەرەققىياتىمىزگە زىيان بەرگەچكە، بىزنى قىيىن ئەھۋالغا تاشلاپ قويماقچى، بىز ئۇنداق نېمىگە بويسۇنمايمىز، بويۇن ئەگمەيمىز دېگەندەك ئاشۇنداق گەپلەرنى دەۋاتىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرىمۇ، چىن گاڭمۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدىمۇ ئاشۇنىڭغا ئوخشاش گەپلەرنى دەۋاتىدۇ. ئامېرىكا دەيدۇ، بۇ كەسكىنلەشكەن مۇناسىۋەتنى يامان يولغا كەتمەسلىك ئۈچۈن بۇ يولغا بىر رېشاتكا قۇرايلى دەيدۇ، دەيدۇ. خوش. ئەمما ئامېرىكىلىقلارنىڭ مەقسىتى بىزنى شۇ رېشاتكا بىلەن كونترول ئاستىغا ئالماقچى دەيدۇ. بىزنى تىللىسا، گەپ ياندۇرمىسا، بىزنى ئۇرسا، بىز قول ياندۇرمىساق دەۋاتىدۇ، بۇ مۇمكىنىيىتى يوق دەيدۇ. يەنى ئامېرىكا بىلەن شۇ ئۇرۇپ سوقۇشساقمۇ مەيلى دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ. ئەمما ماۋۇ باش مىنىستىر يەنە تۈنۈگۈن مۇخبىرنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلساق، ھەر ئىككى دۆلەتكە پايدىسى بار، كى مۇشۇنداق لازىم بولۇشى كېرەك دەۋاتىدۇ. ئەمدى ئەبەي دېگەندەك، ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر كېيىنكى، بولۇپمۇ كېيىنكى 3 يىلدا، ئۇ يىرىكلىشىش نۇقتىدىن كەسكىنلىشىش نۇقتىغا كەتتى. بۇنداق بىر پەيتتە لى چياڭ، يەنى باش مىنىستىرنىڭ ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش بىلەن بەزى مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېسىمۇ، ئەمما ئەبەي مەن دېگەندەك ئىككى تەرەپ بىر-بىرسىگە قارشى ھەم سىياسىي جەھەتتىن، ھەم دىپلوماسىي جەھەتتىن، بولۇپمۇ ھەربىي جەھەتتىنمۇ تەييارلىقلارنى قىلدى. خىتايمۇ ئۆزىنىڭ ھەربىي كۈچىنى مۇشۇ ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. يېڭى قوراللىرىنى، ئۇرۇش كېمىلىرىنى، ئايروپىلانلىرىنى نېمە، ئىشلەپ چىقىرىۋاتىدۇ تېزلىق. ھەمدە مۇشۇ يادرو قورال مەسىلىدە خىتاي يېڭىدىن بۇ تەتقىق ۋە ئىشلەپچىقىرىشنىڭكى كويىغا كىردى. ئامېرىكا مۇشۇ يادرو قورالىنى چەكلەش ئۈچۈن ئولتۇرۇپ مۇزاكىرە قىلايلى دېسىمۇ، خىتاي ئۇنىمايدۇ. ئامېرىكىمۇ ھازىرقى مەيلى بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى يەتتىنچى فىلو دېگەن ئارمىيەسى بولسۇن، ھەمدە ئامېرىكىنىڭ قالغان مۇشۇ ئوتتۇرا شەرققە قارايدىغان ۋە مۇشۇ نېمە، ھاۋا بوشلۇقلارغا قارايدىغان، ئاسمانلارغا، ھاۋالارغا قارايدىغان پۈتۈن ئوردۇ ھازىر مۇشۇ خىتاي بىلەن ئېھتىمال بولغان بىر جەڭگە قارشى تەييارلىقىنى قىلدى. ئامېرىكىمۇ بۇرۇنقى سوۋېتلەرگە قارشى قورال زېھنىيىتىنى ئۆزگەرتىپ، خىتايغا قارشى قورال زېھنىيىتىنى يېڭىدىن يارىتىۋاتىدۇ. كونسېپت دەيدىغۇ. شۇنىڭغا بۇ يالغۇزلا بۇ سىياسىي دىپلوماسىي ئەمەس، ھەربىي جەھەتتىمۇ بىر-بىرسىگە. خوش. بۇنداق بىر پەيتتە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى شى جىنپىڭدەك بىرسى بىلەن ۋە شى جىنپىڭنىڭكى باشقۇرۇۋاتقان بۇ ھۆكۈمەت كابىنېتى بىلەن ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى تۈزىتىشمۇ بەك ئاسان كۆرۈنمەيۋاتىدۇ ھازىر. خوش. بۇنىڭدىن باشقا خىتاينىڭكى ھازىرقى يېڭى كابىنېتىگە، يېڭى كابىنېتنىڭ بېشىغا يەنە ئىقتىساد مەسىلىسى بار. ئىقتىساد مەسىلىسى كېيىنكى يىللاردىمۇ تەرەققىياتى ئاستىلىغاچقا، ئىشلەپچىقىرىش كۈچىمۇ ئاجىزلاۋاتىدۇ. ھەمدە جەمئىيەتتە بۇنى، نېمە دەيمىز، ماۋۇ ئىستېمال قىلغان ئىنسانلارنىڭ سانىمۇ ئازىيىۋاتىدۇ. چۈنكى خىتاينىڭكى ئىقتىسادى ھەمدە سىرتتىن تېخنولوگىيە، مەبلەغ كىرىدۇ. خىتاينىڭكى بۇ بەزەن كۈچى بىلەن ئىشلەپ چىقىرىدۇ. ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارنى دۇنياغا ساتىدۇ. مۇشۇ ئايلىنىش بىلەن خىتاي باي بولغان. خوش. ئەمما خىتاينىڭكى بىر ئاجىز يېرى ئىقتىسادىي تەرەققىياتتا مۇشۇ تېخنولوگىيە بىلەن قېتىلغان بىر قىممەت تەرىپى يوق ئەمدى. يەنى بەزى ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارنى يۈكسەك تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان چاغدا مالىيىتىمۇ تۆۋەن بولىدۇ. ئاۋۇ ئىشچىلارنىمۇ ئاز ئىشلىتىدۇ ۋە ساتقان مالمۇ خەلقئارادا رىقابەتتە ئاسانغا توختايدۇ. پەقەت خىتايدا بۇ ئاجىزلىقى بار. خوش. مىسالغا، بىز ھەممىمىز بىلگەندەك، مۇشۇ چىپ تېخنولوگىيىسى. ھازىرقى ئەڭ يۈكسەك تېخنولوگىيە دېگەن تېخنولوگىيەگە ئىگە ئەمەس. ئەمما خىتاينىڭ ئىشلەپ چىقارغان نۇرغۇن مۇشۇ تېخنولوگىيەلىك مەھسۇلاتلار بار. نېمە دېگەندە، مىسال، قول تېلېفون دەيلى. مىسالغا، كومپيۇتېر دەيلى. ۋە ئۇزاي، نېمە، ھاۋا بوشلۇقلارغا ئەۋېتىدىغان ئايروپىلانلىرى بولسۇن، ئايروپىلان ئەمەس-دە، سۈنئىي ھەمراھلىرى. ھە، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ روكەتلەر دېگەندەك. خوش. بۇلارغا ئىشلىتىدۇ. ئەمما بۇ كام بولغاندىن كېيىن، بۇ ئىشلەپ چىقىرالمايدىغان ھالغا كېلىپ قالدى. ئامېرىكىمۇ بۇنىڭغا قارشى قانۇن چىقاردى. يەنى خىتايغا ھېلىقى تېخنولوگىيە بەرمەسلىك ئۈچۈن. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەتلەر يىرىكلەشكەندىن كېيىن، ئامېرىكىدا مەبلەغ سالغان بەزى شىركەتلەر ئاستا-ئاستا خىتاينىڭكى سىرتىدىكى دۆلەتلەرگە، مىسالغا، ھازىرقى ھىندىستان دەيمىز، ۋيېتنام، ئۇنىڭدىن كېيىن فىلىپپىن دەيمىز دېگەندەك دۆلەتلەرگىمۇ مەبلەغ سېلىشقا باشلىدى. يەنى خىتايدىن بەزى مەبلەغ سالغۇچىلار ئاستا-ئاستا ئۇ يەردىن چىقىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلەشكەن ۋە كەسكىنلىشىۋاتقان بىر مۇناسىۋەتنىڭ كەلگۈسىنى كۆرەلمەسلىك. چۈنكى كەلگۈسىدە ئىككى دۆلەت ئارىسىدىكى مۇناسىۋەت مۇشۇنداق بولۇۋەرسە، خىتايغا سالغان مەبلەغلەر ھېلىقى ئېرىپ تۈگەش ۋە يا يوقاپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپلا باشقا دۆلەتلەرگە يۆتكىلىۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭكى ئىقتىسادىغا ناھايىتى چوڭ زىيان بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن 3 يىلدىن بېرى ئېلىپ بارغان بۇ يۇقۇملۇق كېسەلگە قارشى ئېلىپ بارغان تەدبىرلەر ئىقتىسادقىمۇ ناھايىتى چوڭ زىيان بەردى. شۇنىڭغا بۇ ھۆكۈمەت، خىتاينىڭكى يېڭى ھۆكۈمىتى ئىقتىسادنى قانداق جانلاندۇرۇش ناھايىتى مۇھىم بىر ۋەزىپە. بۇنى قىلالمىغان تەقدىردە جەمئىيەت خاراكتېرلىك جېدەللەر، مەسىلىلەر چىقىدۇ. چۈنكى خىتايدا ھازىر ئىشسىزلىكلەر كۆپىيىۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ بەرگەن رەقىمىگە قارىغان چاغدا 18%. يەنى 100 ئادەمنىڭ ئىچىدە 18 ئىشسىز دەيدۇ. ئەمدى خىتاينىڭكى بەرگەن رەقەملەرگە كۆپ ئېتىقادچىلار بەك ئىشەنمەيدۇ. ئۇنىڭدىنمۇ كۆپ بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ھېلىقى نوپۇسى ھېلىقى قېرىلىشقا باشلاۋاتىدۇ. خىتاينىڭكى پېنسىيە چىقىش يېشى ئەركەكلەر ئۈچۈن 60، ئاياللار ئۈچۈن 55. بۇنى قانداق يۈكسەلتىمىز؟ مىسالغا، 65 ياشتا ئەركەكلەر پېنسىيە چىقسۇن دەيدۇ. ئاياللارمۇ بىر 60 ياش بولسۇن دەۋاتىدۇ. ئەمما بۇنىڭغىمۇ خىتاينىڭكى بەزىلىرى قارشى چىقىۋاتىدۇ، جەمئىيەتتىمۇ ئىنكاسلار بار. بولۇپمۇ مۇشۇ خىتاي ھازىر پېنسىيە پۇلىنى بېرەلمەيدىغان ھالغا كېلىپ قالدى. مىسالغا، خىتايدا ھازىر 34 نېمە، ئۆلكە، شەھەر بار-دە. ئالاھىدە شەھەرلەرمۇ بار، ئالاھىدە رايونلارمۇ بار. خوش. 11 ئۆلكىدە مۇشۇ پېنسىيە پۇلىنى ئاجرىتالمايدىغان بىر ھالغا كەپتۇ. قىزىل قەلەم بار. ۋە بۇ بىزنىڭ پېنسىيە پۇلىنى بەرمىدى دەپ نامايىش قىلىۋاتقان قېرىلار كۆپىيىۋاتىدۇ. يەنى ھازىر خىتاينىڭكى قېرىلىق يېشىمۇ ئۆسۈۋاتىدۇ. يەنى 80 نەچچە ياشقىچە ياشايدۇ ئەمدى. 60 ياشتا پېنسىيە بولسا، 80 نەچچە ياش ياشىسا، 20 نەچچە يىللىق پېنسىيە پۇلىنى تۆلەش لازىم ھۆكۈمەت. ئەمما ئىقتىساد بۇنداق ناچار بولغاندىن كېيىن ئۇنى تۆلىيەلمەيدىغان ھالغا كېلىۋاتىدۇ. ھەتتا مۇشۇ ئەنخۇيمۇ قايسى ئۆلكىنىڭكى بىر مۇشۇ ساقچى ئىدارىسى توك پۇلىنى تۆلىيەلمەي، توكىنى كېسىۋېتىپتۇ. يەنى بۇ ساقچى ئىدارىسى دېگەن يەردە ئەمدى توك كېسىلسە، كومپيۇتېر ئىشلىمەيدۇ، توك كېسىلسە، ھەممە نېمە كېسىلدى دېگەن گەپ. خوش، خوش. بۇنداق بىر ئەھۋاللارمۇ خىتايدا پەيدا بولۇۋاتىدۇ بۇنداق ئىشلار. بۇلار ھەممىسى شۇ ئىقتىسادقا باغلىق. ئەڭ مۇھىم بىر مەسىلە، ئىقتىسادنى ياخشى قىلالمىغان تەقدىردە خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ خىتاينى باشقۇرىدىغان ھەققى، يەنى قانۇنىي بولۇپ بولماسلىقى گۇمانلىق بىلەن قارايدىغان بولىدۇ، شۈبھە بىلەن قارايدىغان بولىدۇ. ئۇ ۋاقتىدا خەلق ئۇنىڭدىن كېيىن سەن باشقۇرالمايدىكەنسەن، خەلقنىڭكى باياشات ئىشلىرىنى قىلالمىدىڭ، ھەل قىلالمىدىڭ، يەنى تۇرمۇش ھەل قىلالمىدىڭ دېگەندەك ئاشۇنداق بىر ئىنكاس چىقىپ قالسا، ئۇ ۋاقتىدا تېخىمۇ چاتاق ئەمدى. خىتاي تارىخىغا قارايدىغان بولساق، كۆپىنچە سۇلالىلەر ھەممىسى شۇ ئىسيان بىلەن يىقىلدى. بۇ ئىسيانلار نېمە ئۈچۈن چىقتى دېگەندە، ئەمدى سەۋەبلىرى كۆپ. ئەمدى بۇ يەردە يولسىزلىق بار، ئۇنىڭدىن كېيىن چىرىكلىك بار ھاكىمىيەتتە. ئەڭ مۇھىمى بولغان مۇشۇ نېمە، باشقۇرۇش ھەققى. يەنى نېمە ھەققى بىلەن باشقۇرىسەن دېگەن بىر نېمە، بىر ئوينىڭ پەيدا بولۇشى. بۇمۇ ئەۋۋەل مەن دېگەندەك ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىساد ناچارلاشقاندىن كېيىن خەلقنى قىينايدىغان گەپ. خەلقنى قىينىغاندىن كېيىن بەزى خەلق ئۇنىڭدىن كېيىن قىلساقمۇ ئۆلىمىزكەن، بەرمىسەكمۇ ئۆلىدىكەنمىز، قىلمىساقمۇ ئۆلىدىكەنمىز، بەرىبىر بىر ئىش قىلىپ بېقىپ، قارشى چىقىپ بىر ئۆلەيلى دېگەن بىر ئويغا كېلىدۇ. بۇ نۇرغۇن ئىسيانلار مۇشۇنداق بىر چۈشەنچە بىلەن پەيدا بولغان. شۇنىڭغا بۇ ئىقتىساد خىتاي ھازىرقى ماۋۇ يېڭى ھاكىمىيەت ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تايۋان مەسىلىسى بار. خىتاي ئەمدى شى جىنپىڭ مۇشۇ تايۋاننى بىر قولغا چۈشۈرۈۋالسام، شۇنىڭ بىلەن خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى ئەڭ چوڭ بىر ئىش قىلغان بىر رەئىس بولاي، تارىختا ئاشۇنداق يېزىلاي دەيدىغان بىر ئوي بار. ئۇنىڭدىن كېيىن ئارمىيەنىڭ ئىچىدىمۇ، ئارمىيەلەر پۈتۈن خىتاينى ئازاد قىلدۇق دەيدىغۇ. ناخشىچىدا دەۋاتىمەن. خوش. شۇ تايۋاننى ئازاد قىلالمىدۇق، شۇ يەر كام قالدى، چالا قالدى، شۇنى بىر قىلىۋەتكەن بولساق دەپ ئارمىيەنىڭ ئىچىدىمۇ بۇ چۈشەنچە بار. ئۇنىڭدىن كېيىن خىتاي خەلقىنىڭ ئىچىدىمۇ بۇنداق بىر چۈشەنچە بار. چۈنكى خىتاي خەلقىنى مۇشۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى بۇلارنىڭكى تەلىم-تەربىيەسىندە تايۋاننى قۇتقازمىسا بىزنىڭ مىللىي مەنپەئەتىمىزگە توغرا چۈشمەيدۇ ۋە بۇ ھەممە خەلقنىڭكى بىر ۋەزىپىسى دەپ بۇنى چۈشەندۈرۈپ بولدى. خەلقمۇ ئاشۇنداق چۈشەندى. خوش. ئەمما تايۋان مەسىلىسى ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. بۇ يالغۇزلا ئامېرىكىنى مىسالغا ئالساق، ئامېرىكا 1979دا، 4-ئايدا كونگرېدىن چىقارغان بىر قانۇن بار. تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دەپ، ئەكت نامى. بۇ يەردە، يەنى تايۋاننىڭ خەۋپسىزلىكىگە ئامېرىكا ياردەم قىلىدۇ دەيدۇ. مەسئۇلىيىتى بار دەيدۇ. بۇ مەسئۇلىيەتنى قانداق چۈشىنىمىز ئەمدى؟ خىلمۇ خىل چۈشىنەلەيمىز. تايۋانغا قورال سېتىپ بېرىش، تايۋاننىڭكى ئەسكەرلەرنى تەربىيەلەپ بېرىش، تايۋاندىكى ئەسكەرلەر بىلەن ئامېرىكا ئەسكەرلەر بىرلىكتە ھەرىكەت قىلىش، مانېۋىر ئېلىپ بېرىش، قورال سېتىپ بېرىش، بۇلار ھەممىسى شۇ ياردەمگە كىرىدۇ. ئەمما خىتايغا قارشى تايۋان تەرەپتە تۇرۇپ جەڭگە كىرەمدۇ دېگەن مەسىلە بار ھازىر. شۇنىڭغا بۇ ئانداق بىر قانۇن بولغاندىن كېيىن، خىتاي تولا دەيدىغۇ، ئامېرىكا بىلەن بىر ئۈچ دېكلاراتسىيون بار، بەياننامە بار. ئۇنىڭغا ئامېرىكا بويسۇنمايۋاتىدۇ دەيدۇ. ئامېرىكىنىڭ كۆزىدە ئۇ بەياننامە. ئەمما ئەبەمەن دېگەن تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى، ئۇ بىر قانۇن. ئۇنىڭكى دەرىجىسى ئوخشىمايدۇ بۇنىڭكى. خوش. شۇنىڭغا تايۋاندا بىر چاتاق چىققان ۋاقتىدا ئامېرىكا ۋە قالغان ئۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن بىرلىكتە ھەمكارلىقنى قىلىشىمۇ مۇمكىن. بايدېنمۇ دېدىغۇ، ئەگەردە بىز ئەسكەرلىرىمىز بىلەن كىرىمىز دەپ. بايدېنمۇ ئۆتكەندە مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەن. شۇنداق. ئەگەردە بۇنداق بولۇپ قالسا، ئەمدى شۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى باشلىنىدۇ. ئەمما بۇ خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا بىر تايۋاندىن تۈپەيلى بىر جەڭ باشلايدىغان بولسا، ئامېرىكىنىڭكى بىر ئەقىل ئامبىرىنىڭكى بىر تەتقىقاتى بار. يەنى جەڭ باشلاپ قالسا، خىتاي مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. ئامېرىكا، ژاپونىيە ۋە قالغان ئىتتىپاقداش دۆلەتلەرگىمۇ چوڭ زىيان كېلىدۇ دەيدۇ. خوش، خوش. ئېغىر زىيان بولىدۇ. ئەمما تايۋانمۇ ۋەيران بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇنداق بىر ئاقىۋىتىنى كۆرەلمىگەن تەقدىردە خىتاي ئەگەردە ئالدىراپ قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ھاكىمىيىتى ۋە خىتاي دۆلىتىمۇ چوڭ زىيان كۆرىدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. شۇنىڭغا شى جىنپىڭ يالغۇزلا بۇ تايۋان مەسىلىسىگە بىر ھەۋەسلىك ئەمەس، ماۋۇ جەنۇبىي خىتاي دېڭىز رايونلارنىمۇ خىتاينىڭكى زېمىنى دەيدىغان. ئۇنىڭدىن باشقا تىبەت مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئىنسان ھەقلىرى، قىممەت قاراشلىرى غەرب بىلەن بولۇۋاتقان. ئۇنىڭدىن كېيىن ھازىر مېڭىشى بىراز ئاستىلاشقان بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى. يەنى بۇلارنىڭ ھەممىسىنى ھەل قىلىش ئۈچۈن ھازىرقى خىتاينىڭكى مۇشۇ ھۆكۈمىتى بىراز قىيىندەك تۇرىدۇ. چۈنكى بۇرۇنقى ھۆكۈمەتلەر ۋاقتىدا بۇنداق، مەن سانىغاندەك بۇنداق جىق جېدەل يوقتى، بۇنداق جىق ئېغىر مەسىلىلەر. بۇ دەرىجىدە جىق بېسىممۇ يوقتى. كۈندىن-سۈر. توغرا. شۇنىڭغا ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتاي ئۈچۈن ئاسان نېمىلەر توختىمايدۇ، ئىشلار توختىمايدۇ. ئامېرىكا دۆلىتىنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. باشتا دۈشماننى بىلەلمەي قالىدۇ. ئەمما بىلىۋالغاندىن كېيىن ئالدىغا چىققان دۈشماننىڭ ھەممىسىنى ئېزىپ ئۆتەپ كېتىدۇ. يوق قىلىپ ماڭىدىغان گەپ. توغرا زادى. شۇنىڭغا بۇ ئامېرىكا ھازىر ئاشۇ نۇقتىغا كەلگەندەك تۇرىدۇ. يەنى خىتاينى بىر تەرەپ قىلمىساق، ئەتە-ئۆگۈن قىيىن. بولۇپمۇ خىتايغا يەنە پۇرسەت بولمىسا، خىتاي ئەتە-ئۆگۈن ھېلىقى كۈچلىنىپ، خىتاينى ھېچنېمە قىلالمايدىغان بىر دەرىجىگە كېلىدىغۇ. چاپلاق سالساڭ ئاغرىمايدىغان، ئىشتەسەڭ يىقىلمايدىغان، تەپسەڭ يىقىلمايدىغان ئاشۇنداق بىر يەرگە كەلگەن چاغدا ئامېرىكا خىتاينى ھېچنېمە قىلالماي قالىدۇ. شۇنىڭغا ھازىردىن باشلاپ ئامېرىكا بىر تەرەپ قىلمىسا خىتاينى، خىتاي ئەتە-ئۆگۈن كۈچلىنىۋالسا، ئامېرىكىنىمۇ ئېزىپ ئۆتەپ كېتىدىغانلىقىنى نۇرغۇن ئامېرىكىلىقلار ھازىر چۈشىنىشكە باشلىدى. توغرا، توغرا. ھەقىقەتەن ناھايىتى تەپسىلىي ھالەتتە جاۋاب بەردىڭىز. شۇ دېگىنىڭىزدەك، بۈگۈن مەسىلەن بىز خەۋىرىمىزدە بەردۇق. ئامېرىكا ھۆكۈمىتى 2024-يىلى ئۈچۈن 842 مىليارد دوللارلىق دۆلەت مۇداپىئە خامچوتىنى ئېلان قىلغانلىقىنى، يەنى ئالدىنقى يىلدىكىدىن 26 مىليارد دوللار ئاشۇرغاندا بۇ قېتىم ئەمدى. پۈتۈنلەي شۇ ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان ئىستراتېگىيەلىك رىقابەتكە جىددىي قاراۋاتقانلىقىنى كەسكىن بىلدۈردى دەپ بۇنى ئامېرىكا ئاۋازىدا بېرىلدى بۇ خەۋەر. ھەم مەسىلەن گەپ ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە بۇ يادرو كېلىشىمىنىمۇ رەسمىي نېمىگە، ئىجرائاتقا يۈرگۈزگەنلىكىنى باردۇق دېگەن خەۋەردە. ھەقىقەتەن ئەمدى بۈگۈن تەرەپ-تەرەپتىن يىللاردىن بۇيان خىتاينىڭكى بۇ تاجاۋۇزچىلىقىنى، خىتاينىڭكى ئەسلى نىيىتىنى بىلگەن دۆلەتلەر كۈنسېرى خىتاينى ھەر تەرەپتىن قورشاپ، جازا يامغۇرى يېغىۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ ھەر تەرەپتىن. ئەمدى باشتا مۇشۇ سايلام ھەققىدىكى گېپىڭىزگە ئىنساننىڭ ھەقىقەتەن كۈلگىسىنى كەلتۈرىدۇ. خىتاي ئۆزىنى 2900 نەچچە ئاۋاز بىلەن. ئەمدى دۇنيادا شۇنچىۋالا پۈتۈن دۇنيانىڭ مۇخبىرلىرى بار. ئاشۇنداق بىر ئەھۋالدا بۇ خەقنىڭ بىر مەسخىرىسىگىمۇ قالارمەنمۇ دېگەن گەپنىمۇ ئويلىمايدۇ خىتاي ئەمەلىيەتتە. نورمالدا باشقا دۆلەتلەردە 51% ئېشىپ قالسا، ئۆزىنى ئەڭ كۈچلۈك يەڭگەن لىدەر، رەئىس بولۇپ، ئۇ دۆلەتنى يىللارچە سورايدۇ ئەمدى. 60 بولۇپ قالسىغۇ، تېخى ئۇنىڭغا ھېچبىرسى غىڭ قىلالمايدىغۇ ئەمدى باشقا دېموكراتىك دۆلەتلەردە. بۇ دەھشەت كۈچلۈك بۇ دەپ. بۇنىمۇ قىلماي خىتاينىڭكى پسىخىكىسى، بۇنىڭ ئارقىسىدا ياتقان قانچىلىك كېسەل بىر پسىخىكا ئىكەنلىكىنى، يەنى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنى يا پۈتۈن ئۆزىنىڭكى ئىچىدىكى قاپقانغا سولانغان خەلقىگە شۇنداق بىر تۇيغۇ بېرىش ئۈچۈن قىلامدىكى خىتاي ئەمدى. ئۆزىنى مۇشۇنداق 95%، 98، 99% سايلاتقۇزۇپ دۇنياغا شۇنداق ئېلان قىلىپ ئەمدى. بۇنىڭدا ئەگەردە پىكرىڭىز بولسا، خىتاينىڭ پسىخىكىسى ھەققىدىكى پىكرىڭىز بولسا، بۇنى بىر قوشۇپ قويسىڭىز. ئاندىن كېيىن ئەمدى مۇشۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن بىر مۇنچە مەسىلىلەر. ئەلۋەتتە، ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم سائەتلەرچە پاراڭلاشساقمۇ تۈگىمەيدىغان دەرىجىدە خىتاي بۈگۈن ئەتراپتىن قورشالغان، ئېغىر بېسىم ئالدىغا كېلىۋاتقان بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتىدۇ ئەمدى. سىزچە بۇ يۇقىرىدا ۋەزىپىسى توشۇپ ئېلىۋېتىلگەن لى كېچياڭ بولسۇن ۋە ياكى باشقا تاشقى ئىشلار مىنىستىرى، مەسىلەن، ۋاڭ يىنىڭ ئورنىغا چىن گاڭ بولسۇن. بۇ قېرى تۈلكىلەر، يىللارچە سىياسەت قىلغان بۇ تۈلكىلەر ئالمىشىپ، يېڭى كەلگەن، يېڭىدىن چىققان بۇلار سىزچە مۇشۇنچىۋالا بېسىم ئىچىدە، ھەم ئىقتىسادىي جەھەتتىن چۆكۈۋاتقان، كەينىگە مېڭىۋاتقان بىر شارائىت بار ئەمدى. سىزچە مۇۋەپپەقىيەتلىك ھالەتتە ئالدىمىزدىكى 5 يىلنى كۆرەلەيدۇ دەپ قارامسىز؟ ئانالىزچىلار قانداق قاراۋاتىدۇ بۇ مەسىلىگە؟ ھازىرقى خىتاي ھۆكۈمىتىنىڭكى، شى جىنپىڭنىڭكى ئىدىيەسى پەنجىسىندە بىر مەسىلە بىلەن يۈزلەشكەندە، سېنىڭكى كۆز قارىشىڭ ئەمەس، مېنىڭ كۆز قارىشىم بولىدۇ دەپ، ئىككى خىل كۆز قاراشنىلا تونۇيدۇ. خوش. ئەسلىدە ئەقىللىق ئادەملەر ئۈچىنچى بىر خىل كۆز قاراشنى ئىزدەيدۇ. يەنى سېنىڭ پىكرىڭ بۇ، مېنىڭ پىكرىم بۇ. مېنىڭ پىكرىم توغرا، سېنىڭكى خاتا. ياكى ئامېرىكا دەيدۇ، سېنىڭكى خاتا، مېنىڭ توغرا. ئەمما ھەر قانداق مەسىلىلەرنى ھەل قىلغان چاغدا ئۈچىنچى بىر يولمۇ تېپىلىدۇ. ئۇ ئۈچىنچى يولنى تېپىش ئەمدى بىر ئەقىل-پاراسەتنىڭ ئىشى. ئۇ ئاسان توختىمايدۇ. ئەمما ئىنساننىڭ زېھنىيىتى ئەبەقى مەن دېگەندەك، يا سەن يا مەن دېگەندەك ئىككى خىل كۆز قاراشتا قېلىپلىشىپ قالسا، رامكىنىڭ ئىچىگە سولىنىپ قالسا، ئۈچىنچى يولىنى تاپالمايدىغان بولۇپ قالىدۇ. مىسالغا، ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدا خىتايغا قارشى مۇشۇ سودا ئۇرۇشىنى باشلاتتى. باشلىغان ۋاقتىدا خىتاينىڭ ئەقلىگە 80- ۋە 90-يىلنىڭ بېشىدا ئامېرىكا بىلەن ژاپونىيەنىڭ ئارىسىدىكى سودا ئۇرۇشى ئېسىگە كەلدى. ژاپونلار ئامېرىكىنىڭ بېسىمىگە ماقۇل دېگەچكە، بويسۇنغاچقا، ژاپونىيە مانا ھازىرغىچە ئىقتىسادىي تەرەققىياتىنى ماڭغۇزۇپ، تېزلىق بىلەن ماڭغۇزالمايۋاتىدۇ. بىزمۇ ماقۇل دەپ قالساق، بىزمۇ ئاشۇ ژاپونلاردەك بولۇپ قالىمىز، ئېزىلىپ قالىمىز. شۇنىڭغا قارشى چىقىش لازىم دەيدۇ. ئەسلىدە قارشى چىقماي تۇرۇپمۇ باشقا يوللارنى ئىزدەشمۇ خىتاينىڭكى مۇشۇ سىياسىي ئەنئەنىلىرىدە بار نەرسە. مىسالغا، سۈنزى ئۇرۇش سەنئىتىندە ئۇرۇشلارنى تۆت خىلغا ئايرىيدۇ. بىرىنچى، ئەڭ ئالىي، ئەلا ئۇرۇشى ئەقىل ئۇرۇشى. يەنى ئەقىل بىلەن يېڭىش. يەنى قورال بىلەن، ئىقتىسادىي بىلەن، تىجارەت بىلەن ياكى قولىدىكى باشقا ئەسۋابلار بىلەن ئەمەس، مۇشۇنداق بىر ئەقىل بىلەن يېڭىۋېلىش. ئەمدى بۇنىڭكى تەمسىلچىسى سۈنزىنىڭ ئۆزى ئەمدى. ئىككىنچى ئەلا ئۇرۇشى دىپلوماسىي ئۇرۇشى. مۇشۇ گەپ سۆز بىلەن ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداپ قېلىش. ئەمما ئۇنىڭغىمۇ يەنە ئەقىل ۋە بىلىم كېرەك. يەنى ئەقىل پاراسەت لازىم. بۇ خىل ئۇرۇشنىڭ تەمسىلچىسى بۇ گېرمانلارنى بىلىمىز، بۈگۈنكى گېرمانىيە. نۇرغۇن گېرمان قەبىلىلەرنىڭكى بىرلەشكەن بىر نېمە، دۆلەت. ئۇلار 1871دە بىرلەشكەن بولدى. ئۇ ۋاقتىدا پادىشاھ ۋىلھەم، بىرىنچى ۋىلھەم، ئەمما ئۇنىڭكى يامان بىر ۋەزىرى بارتى. بۇ ۋەزىر، بۇ بىسمارك ئىسمى. بىسمارك گېرمانىيەنىڭكى تەرەققىياتى ئۈچۈن شارائىت يارىتىش ئۈچۈن، سانائەت تەرەققىياتىنىڭكى شارائىتىنى يارىتىش ئۈچۈن، ياۋروپادىكى جەڭلەرگە كىرمەي، ياۋروپادىكى ئۇرۇش جېدەللەرگە ئارىلاشماي، يالغۇزلا ئەقىلى بىلەن، ئاشۇ ئېغىزى بىلەن گېرمانىيە ئۈچۈن 20 نەچچە يىل ئاشۇنداق مۇھىتنى قوغداپ بەردى. ۋە گېرمانىيەنىڭكى ئىلىم بولسۇن، تېخنولوگىيە بولسۇن، سانائەت بولسۇن، تەرەققىياتى تېزلىق بىلەن يېتىشىپ كەلدى. ۋە بىرىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا ئەنگلىيەگىمۇ يېتىشىپ قالاي دېگەن. يەنى بۇمۇ بىر مىسالدا ئەمدى مۇشۇ بىسماركنىڭكى ھېلىقى دىپلوماسىي ئۇستىلىقىدا بولدى. بىسمارك كەتكەندىن كېيىن گېرمان بىرىنچى دۇنيا ئۇرۇشىغا كىردى، شۇنىڭ بىلەن يېڭىلىپ قالدى-دە. كىرمەسلىك لازىمدى دەپ بىسمارك دەيدۇ بۇنى. ئۈچىنچى بىر خىل ئەلا ئۇرۇشى بولسا مۇشۇ نېمە، چېكىندۈرۈش ئۇرۇشى. بۇ تەرجىمە مۇنداق ئەمدى، مەناسى شۇ. مەن ناھايىتى كۈچلۈك، ماڭا چېقىنما، چېقىنساڭ ئۇرۇۋېتىمەن سېنى. ئەمما ئاشۇ ئۇرالايدىغان كۈچكە ئىگە بولۇش لازىم. خوش. بۇنى ھازىر ياخشى ئىشلىتىۋاتقان كىم ئۇ دېسە، ھازىرقى ۋلادىمىر پۇتىن. پۇتىن ياخشى ئىشلىتىۋاتىدۇ. مەندە نېمە، يادرو قورال بار، مەندە نېمە، روكەت بار، ئۇ ياققا ئۇرىمەن، بۇ ياققا ئۇرىمەن، ھە، دەپ قويۇپ، قورقۇتۇپ كېلىۋاتىدۇ. يەنى خەقنى چېكىندۈرۈۋاتىدۇ، كەينىگە چېكىندۈرۈۋاتىدۇ. خوش. بۇمۇ بىر خىل ئۇرۇش. ئەڭ تۆۋەن سەۋىيەدىكى ئۇرۇش ھەممىمىزنىڭ بىلىدىغان بىر-بىرسىگە ھۇجۇم قىلىش. مېنىڭ ما مىسالنى بەرگىنىم ئەمدى خىتاينىڭ ئەنئەنىلىرىدە ئۈچىنچى يول، تۆتىنچى يول ئىزدەشنىڭكى نېمىسى بار، تەجرىبىسى بار. تەييار، ئەمما ئىشلىتەلمەيۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئىشلىتەلمەيۋاتىدۇ؟ شى جىنپىڭنىڭكى كاللىسى ۋە ئۇنىڭغا ئەگەشكەن، بېقىنغان، ئۇنىڭغا باغلانغان ئادەملەرنىڭكى ئەقلى ئاشۇنچىلىك، سەۋىيەسى ئاشۇنچىلىك. ئۇنىڭدىن چىقالمايۋاتىدۇ. قېلىپ ئەبەي دېگەن ئۇ قېلىپتىن چىقالمايۋاتىدۇ. شۇنىڭغا ئامېرىكا بىلەن بولغان بۇ خىل ئۇرۇش ئىچىدە داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ. خوش. ھېچ بولمىسا، ما ئالدىمىزدىكى 5 يىلدا يەنە مۇشۇنداق بىر داۋام قىلارمىكى دەپ ئويلاۋاتىمەن. ئەمما ماڭا، ما مېنىڭكى ئويۇمغا ئوخشىمايدىغان ئويلارمۇ بار. خىتاينىڭكى مەدەنىيىتىندە، يەنى كۈلتۈرىندە بىر چۈشەنچە بار. 72 ياش ۋە 83 ياش، سەن ئۆلمىسەڭمۇ، ئاۋۇ ھېلىقى ئۆلۈم تەڭرىسى سېنى جېنىڭنى ئالىدۇ دەيدىغان بىر ماقال تەمسىلى بار. يەنى شى جىنپىڭ ھازىر 69، 70 ياشقا كىرەيدىكەن. يەنى 2-3 يىلدىن كېيىنلا بۇ ھاكىمىيەت شى جىنپىڭنىڭ ئۆلۈمى بىلەن يىقىلىدۇ دېگەنلەرمۇ بار. ئۆلمىسە 83 ياشتا ئۆلەر دەيدۇ. ئەمما خىتاي رەئىسلەرنىڭكى كۆپى، ھەممىسى 80، 100 ياش ياشىغانلار بار-دە، ئەمدى ماۋ 80 نەچچە ياش ياشىدى، دېڭ شياۋپىڭ 90 ياش ياشىدى دېگەندەك. ما تېخى جياڭ زېمىن تېخى يېقىندا ئۆلدى تېخى. شۇنىڭغا ئوخشاش مۇنداق كۆز قاراشلارمۇ بار. ماۋۇ شى جىنپىڭنىڭ ئۆلۈمى بىلەن خىتاينىڭكى سىياسىتى ئۆزگىرىدىغان دېگەنلەرمۇ بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكا بىلەن بەزى مۇشۇ، بولۇپمۇ تايۋان مەسىلىسىندە، ماۋۇ نېمە، خىتاي جەنۇبىي دېڭىز مەسىلىسىندە ناۋادا تۇيۇقسىز بىر مۇنداق ئايروپىلانلار بىر-بىرسى بىلەن نېمە، ئۇرۇلۇپ كېتىپ، كېمىلەر بىر-بىرسى بىلەن ئۇرۇلۇپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن بىر جەڭ چىقىشنىڭ ئېھتىمالى بولغانلىقىنىمۇ دەۋاتىدۇ، ئۆزگىرىدۇ دەيدۇ. بۇ ھېلىقى تاسادىپ ۋەقەلەر بولمىغان تەقدىردە، يەنى ئالدىمىزدا يەنە شى جىنپىڭ يەنە مۇشۇ ئوخشاش سىياسەتنى داۋام قىلارمىكى دەيمەن. ئەمما ھەر قانداق بىر دۆت ئادەممۇ دۇنيا بىلەن دۈشمەن بولۇشىمىز بىزنىڭكى كەلگۈمىزنى تېخىمۇ ئاجىزلاشتۇرۇپ، تېخىمۇ يامان قىلىپ قويىدۇ دەپ ئويلاپ يېتەلەيدۇ ئەمدى. بۇنى نورمال بىر ئادەم ئويلاپ يېتەلەيدۇ، ئەمما شى جىنپىڭ ئۇنداق ئويلىمايۋاتىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى سىياسىي ئەنئەنىدە مۇنداق بىر نەرسە بار. ماۋۇ تۈركچىدە ماغدۇر ئەدەبىياتى دەيمىزغۇ. بىزنى ماغدۇر بولغان بىر ئادەم كۆرسىتىدۇ. 100 يىل ئەۋۋەل بىز جاھانگىرغا ئېزىلدۇق دەيدۇ. بىزنى سۈمۈردى دەيدۇ. بىزنى مۇستەملىكە رايونغا ئايلاندۇردى دەيدۇ. ھازىر بىز 100 يىل ئەۋۋەلكى خىتاي ئەمەس، بۈگۈن كۈچلەنگەن بىر خىتاي، ھېچكىمگە بويسۇنمايمىز. ئامېرىكا بىزگە دەرس بېرىپ يۈرمىسۇن، غەربلەر بىزگە دېموكراتىيە دەرس بەرمىسۇن. سېنىڭكى خىتايغا دەيدىغان، مۇنداق تەربىيە بېرىدىغان ھەققىڭمۇ يوق دەپ قاقشاۋاتىدۇ خىتاي. بۇ قاقشاشنىڭكى زېھنىيىتى، يەنى مەن ئەمدى بۇرۇنقىدەك خىتاي ئەمەس، ماڭا ھۆرمەت قىلىسەن دەيدۇ. ماڭا ھۆرمەت قىلمىساڭ، مەن ساڭا قارشى چىقىمەن دەيدۇ. بۇ خىل چۈشەنچىمۇ ئۇنىڭكى ماۋۇ ئەبەقى مەن دېگەن ئۈچىنچى بىر يول ئىزدەشنىڭ ھېلىقى زېھنىيىتىنى ھېلىقى كونترول قىلىۋالغان گەپتە، ھېلىقى سولاپ قويغان. تەبىئىي، شى جىنپىڭنىڭكى ھېلىقى ئوقۇش مەسىلىسى بار. بۇنىمۇ خىتاي مەتبۇئاتلىرى، ماۋۇ مالىك خىتايلار، چەت ئەلدىكى خىتايلارمۇ تولا تىلغا ئالىدۇ. يەنى شى جىنپىڭنىڭكى ئوقۇشى شۇ ئوتتۇرا مەكتەپكىچە. تولۇق ئوتتۇرا مەكتەپ ئەمەس. شۇنىڭغا ئۇنىڭ زېھنىيىتى ئاشۇ مەدەنىيەت ئىنقىلابى ۋاقتىدىكى زېھنىيەت، يەنى ماۋنىڭ ۋاقتىدىكى زېھنىيىتىدە خىتاينى باشقۇرىمەن دەپ ھەرىكەت قىلىۋاتىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ سەۋىيە يەتمىگەچكە، ئاڭ، بولۇپمۇ ئاڭ يەتمىگەچكە، سەۋىيە مۇھىم ئەمەس ئەمدى. بەزى ئادەملەر تۆۋەن سەۋىيەدە بولۇپ، يۇقىرى ئاڭ بولىدۇ. بۇ ئاڭنىڭ يەتمەسلىكىمۇ بۇنىڭكى دۇنيا بىلەن قانداق ياشاشنىڭ يولىنى ئىزدىيەلمەيۋاتىدۇ ئەمدى. خوش، خوش. ئەمما خىتايدا ئۇنداق ھەممە ئادەم بۇ شى جىنپىڭدەك ئويلىمايدۇ. باشقىچە ئويلىغانلارمۇ بار. دۇنيا بىلەن دۈشمەن بولۇشنىڭ ھاجىتى يوق دەيدىغانلار بار. ئەمما ئۇلار ھەممىسى چەتكە قېقىلدى. مەكتەپتىكى پروفېسسورلارمۇ چەتكە قېقىلدى. شى جىنپىڭ ھەققىدە، ھۆكۈمەت ھەققىدە بىر گەپ قىلغانلارنى ھەممىنى قوغلاپ ھايدىدى. ئۇنىڭدىن كېيىن بەزى خىتايلار ئەمدى چەت ئەلگە قېچىپ كەتتى. بەزى بايلارنى جايلىدى، ئۇ بايلارمۇ ئاستا-ئاستا سەھنىدىن يوقىلىۋاتىدۇ دېگەندەك مۇنداق ئەھۋاللارمۇ بار ئەمدى. ئەمدى بۇ خىتاينىڭ، شى جىنپىڭنىڭكى يەنى ئۆلۈشتىن ئەۋۋەل ئەمەلىيلەشتۈرىدىغان بىر پروژە بار. بۇ بولسا ھېلىقى ئەۋۋەل مەن دېگەن يېڭى يىپەك يولى پروژىسى. يېڭى يىپەك يولى پروژىسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن چوقۇم ياۋروپا بازىرىغا ئېھتىياج بار. يەنى ياۋروپا دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىش توغرا كېلىدۇ. يەنى خىتاي بازىرى بىلەن ياۋروپا بازىرىنى ھېلىقى نېمە دەيمىز، ئىنتېگرە، يەنى ھېلىقى پۈتۈنلەشتۈرۈش قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئىقتىسادىي كۈچى دۇنيانىڭكى كۈچىنىڭ 40%ىنى ئالىدۇ. ۋە تىجارىي كۈچىمۇ دۇنيانىڭكى تىجارىي كۈچىنىڭ 60%نى ئالىدۇ. بۇنداق بىر كۈچكە ئىگە بولغان خىتاي بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ تۈزۈمىنى، سىستېمىنى ئاشۇ ئۆزى ئۇ سىزىپ چىقىدۇ پىلاننى. خىتايغا بېقىنىدىغان دەۋر باشلايدۇ. خوش. ئەمما ئامېرىكا بىلەن بولغان، غەرب دۆلەتلەر بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى ئۇ ياۋروپا دۆلەتلەر بىلەنمۇ يېقىنلىشالمايدۇ. ياۋروپا دۆلىتىمۇ خىتاي بىلەن يېقىنلىشالمايدۇ. چۈنكى ئامېرىكىنىڭ ئەھۋالىغا قاراش لازىم، ئۆزىنىڭكى غەرب دۇنياسىنىڭكى قىممەت قاراشلىرى دېگەندەك ئۇنىڭغا قاراشقا توغرا كېلىدۇ. بولۇپمۇ مىسالغا ئىككى دۆلەتنىڭ، نېمە، ئىككى تەرەپنىڭ بىر ئىمزالاشقان بىر كېلىشىم بار. يەنى قارشىلىقلا بىر-بىرسىگە مەبلەغ سېلىش كېلىشىمى. بۇ كېلىشىم توڭلىتىپ قويدى. توڭلىتىپ قويغاننىڭ سەۋەبى ئۇيغۇر مەسىلىسى. ھازىر خىتاي دەيدۇ، ئۇيغۇر مەسىلىسىنى دېيىشمەيدۇ. ئۇنى دېمەي تۇرۇپ، مۇشۇ كېلىشىمنى يېڭىدىن ئىسسىتىپ، تەكرار بۇنى باشلىساق بولمامدۇ دەيدۇ. ياۋروپالىقلار دەيدۇ، ئېلىنغان قارارنى ئاسانلا ھەل قىلغىلى بولمايدۇ. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى بىر تەرەپكە قايرىپ قويغىلى بولمايدۇ دەيدۇ. يەنى خىتاي بۇنىڭدىن كېيىن غەربلىقلار بىلەن، ئامېرىكىلىقلار بىلەن بىر مۇزاكىرە، بىر كېلىشىم قىلىمەن دەيدىغان بولسا، ئۇيغۇر مەسىلىسىنى ئويلاشمىسا بولمايدىغان بىر يەرگە كەلدى. يالغۇزلا بۇ غەربلىقلار ئۇيغۇر مەسىلىسىنى بۇنداق كۈن تەرتىپكە ئەكېلىپ قويمايۋاتىدۇ. خىتايمۇ بەزەن ئاشۇنداق قىلىۋاتىدۇ. مىسالغا، بۇندىن 3 يىل ئەۋۋەل ئامېرىكىنىڭكى مۇشۇ ئىقلىم مەسىلىسىگە مەسئۇل بولغان جون كېررى دەيدىغان بىر ئادەم بار. بۇرۇنقى ئوباما ھۆكۈمىتى ۋاقتىدا تاشقى ئىشلار مىنىستىرى بولغان ئادەم. خوش. ئۇ خىتايغا بارغان چاغدا مۇشۇ ئىقلىم مەسىلىسىنى ھەل قىلايلى، بۇ خەلقئارا پۈتۈن ئىنسانلىقلارنى ئالاقىدار قىلىدىغان بىر مەسىلە. بۇنى بىز ئولتۇرۇپ مەسىلە قىلايلى دېسە، شۇ ھازىرقى خىتاينىڭكى مۇشۇ پارتىيىنىڭكى تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان ۋاڭ يى. ئۇ دېگۈدەك، ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالمىساڭلار، ئۇ ئىقلىم مەسىلىسىنى سۆزلەشسەك بولىدۇ دەيدۇ. خوش. يەنى بەزەن خىتاي ئۆزىمۇ باغلاۋاتىدۇ بۇ ئۇيغۇر مەسىلىسىنى. شۇنىڭغا شى جىنپىڭنىڭكى ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بارغان سىياسىتى تەتۈرگە، يەنى ئەكسى بىر تەتۈر بىر ئىنكاس بولدى. يەنى خىتاينىڭكى خەلقئارادىكى ئوبرازىنى بۇزۇپ بولدى. چۈنكى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارغان بىر ھاكىمىيەت بار. بۇ ھاكىمىيەتنىڭ بېشىدا شى جىنپىڭدەك بىرسى بار. بۇلار بەكلا زالىم ئىنسانلاركەن دېگەندەك ئوبرازمۇ بۇزۇلدى. بۇ ئوبرازنى تۈزىتىش يېرىگە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتنى ھەم يالغان گەپلەر بىلەن جاۋاب بەردى. ھازىرغىچىمۇ ئاشۇ يالغانچىلىقنى قىلىۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ ئالدىنقى ئايدا مۇشۇ نېمىنى، ئەركىن تۇنىيازنى، يەنى ئاپتونوم رايوننىڭ رەئىسىنى ياۋروپا دۆلەتلەرگە ئەۋېتىپ، يەنە ئاشۇ يالغان گەپلەرنى دېگۈزۈشكە ئەۋەتتى. ئەمما ياۋروپادىن ناھايىتى چوڭ ئىنكاس كەلگەندىن كېيىن كېلەلمەيدىغان بولۇپ قالدى. ئەسلىندە بۇ ئامېرىكىنىڭكى چىقارغان بىر قانۇندا شەرقىي تۈركىستاننىڭكى بەزى خىتاي ھۆكۈمىتىنىڭكى بەزى ئادەملەرنى چەكلەش نېمىسى، قارارى بار. ياۋروپادىمۇ بۇنى قىلىش لازىم، يەنى ياۋروپادىكى تەشكىلاتلار مۇشۇنىڭغا تىرىشىش لازىم. يەنى شەرقىي تۈركىستاندا خىتاي سىياسىتىنى ئىجرا قىلىۋاتقان مەيلى ئۇيغۇر بولسۇن، خىتاي بولسۇن، بۇلارنىڭ چەت ئەلگە چىقالايدىغان پۈتۈن ئىمكانلارنى توساپ قويۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ماگنىتسكىي دېگەن بىر كېلىشىم بار. بۇ كېلىشىمنى ھەر دۆلەتلەردە ئاشۇ مەجلىستە قارار قىلىپ چىقىرالىغان تەقدىردە خىتاي رەئىسلەرنىڭ، خىتاي ئەمەلدارلارنىڭ چەت ئەلگە چىقىشىمۇ قىيىن بولىدۇ. چۈنكى ئاشۇ تۇتۇۋالغان يەردە سوتلىيالايدۇ. يەنى ئەركىن تۇنىيازنىمۇ تۇتۇۋالغان يەردە سوتلاشنىڭ ئېھتىمالىمۇ بار. ئامېرىكىغا بېرىپ قالغان بولسا، بۇ ئېھتىمال بار. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭكى مۇشۇ ئۈچىنچى يولنى تاپالماسلىقنىڭكى ھېلىقى بىر ئاجىز بىر قابىلىيىتى دەيلى. بۇ ئۇيغۇر مەسىلىسىنىمۇ ھەل قىلالمايدىغان ھالغا كەلدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئەبەي دېگەن نۇرغۇن مەسىلىلەر بار. بۇلارنى ھەل قىلالىغان تەقدىردە، يېڭى بىر يول تاپالىغاندا، يېڭى يول دېگىنىم ئىننوۋاتسىيون، يەنى يېڭى بىر ئىجاد بىلەن ياراتقان بىر تەرەققىيات بىلەن خىتاي بەلكى ئۆزىنى تەرەققىي قىلدۇرالايدۇ. بەلكى بەزى مەسىلىلەردىن قۇتۇلالايدۇ. ئەمما دىكتاتورلۇق بىر تۈزۈمدە ئىنسانلارنىڭكى ھېلىقى ئۈچىنچى يول، تۆتىنچى يول ئىزدەشنىڭكى ئۇ ئاكتىپچانلىقىنى يوقىتىپ قويىدۇ. ۋە يا چەكلەپ قويىدۇ. بۇ چەكلەپ قويغاندىن كېيىن ئۇمۇ ئويلاشمايدۇ. ئويلىمىغاندىن كېيىن يول تېپىش بەك قىيىن بولىدۇ. ئەسلىندە بۇداقى قۇرۇلتايدا خىتاينىڭكى ئاشۇنداق نوچىلىرىنى، ئەقلى بار، بىلىمى بار، ئەقىل-پەرەزى بار، مۇشۇنداق ئادەملەرنى ئەكېلىش لازىم ئىدى. ئەمما شى جىنپىڭ ئۇلارغا ئىشەنمەيدۇ. چۈنكى ئۇ شى جىنپىڭنى يىقىتىپ قويۇشى مۇمكىن. چۈنكى شى جىنپىڭ ئەڭ باشتا ئاجىز بىر لىدەردى. خىتاينىڭ رەئىسى ئاجىزدى. خوش. بۇ ئاجىزلىق، تەبىئىي، بۇ ھەربىيلىكتىن كەلگەن ئەمەس. بۇرۇنقى ھېلىقى نېمە، جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش بۇ نېمىدە، ھېلىقى باسقۇچلاردا ئۇ قېتىلغان ئەمەس. يەنى بىر قانچە يەرگە پارتكوم رەئىسى بولدى، ئۇ يەردىمۇ ۋاي دېگۈدەك بىر نەتىجىمۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئاساسەن ھوقۇق تۇتۇشنىڭ يولىغا كىرگەن. يەنى تۇتقان ھوقۇق بىلەن ئۆزىنى كۈچلەندۈرۈش. مىسالغا، پارتىيە رەئىسى ئۆزى، ھۆكۈمەت رەئىسى ئۆزى، ھەربىي رەئىسى ئۆزى، مىللىي خەۋپسىزلىك كونسېيىنىڭ باشلىقى ئۆزى، نۇرغۇن مۇشۇنداق ئىشخانىلار بار. ئىشخانىنىڭكى مۇدىرى ئۆزى. ھازىر پۈتۈن مۇشۇ مەن دېگەندەك ھۆكۈمەت كابىنېتىنىڭ نۇرغۇن مىنىستىرلىقنىمۇ ئۆزىگە باغلىدى. خوش. يەنى بۇ ھوقۇق بىلەن تۇرۇۋاتىدۇ. ئەگەردە ئەقىللىق ئادەملەر بۇنىڭغا قارشى بىر ئويۇن ئويناپ قالسا، بۇنى موللاق ئاتقۇزىدۇ ئەمدى. شۇنىڭغا قورقىدۇ، شۇنىڭغا ئۆزىنىڭكى يېقىنلىرىنى ئەكېلىدۇ. بۇ يېقىن ئادەملەر قابىلىيەتلىك بولسا مەيلى، ئەگەر قابىلىيەتسىز بولۇپ قالسا، شى جىنپىڭ بۇ ئادەملەر بىلەن بىرلىكتە چۆكۈپ يىقىلىدۇ. ئىنشاللا ئەقلىنى تاپمىسۇن دوكتور يەنى. ياق، بىر ئۆز گورىنى ئۆزى كولىدى دەيدىغان بىر گەپ بار. ئۆزىنىڭ گورىنى، ئەلۋەتتە، بۇ قىلىۋاتقان ئىجرائاتلىرى، زۇلۇملىرى. شۇ. بىز نېمە ئىش قىلساق، ئۆزىمىزگە بولىدۇ شۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇڭا ھېچ ئەقلى يوق بىكى دەپ نۇرغۇن سۆھبەتلىرىمىزدە دەيسىزغۇ ئەمدى. نورمالدا ئەقىللىق بولسا دەپ. ھېچ، بەلكى بۇنىڭدىن بۈيۈك ھېكمەت بولۇشى مۇمكىن يەنى. ئۆزىنىڭ مۇشۇنداق ئۆز پۇتىغا ئۆزى پالتا چېپىپ، ئاخىرى ۋەيران بولۇش، ھەر قانداق بىر تاجاۋۇزچى زالىم ۋەيران بولغاندەك پات پۇرسەتتە ئىنشائاللا مۇشۇ جاھىللىقى دۆتلۈكى بىلەن مېڭىپ ۋەيران بولسۇن. ئەمدى بۇ قېتىمقى يىغىندىمۇ مۇشۇ، ئەلۋەتتە، ئاتالمىش شىنجاڭ ۋەكىللىرىمۇ بۇ يىغىنغا قاتنىشىپ، يەنە بۇ يەردە سۆزلەنگەن مەسىلىلەرنى ھەر بىرسىنى تىلغا ئېلىپ ئولتۇرمايمەن، ئەلۋەتتە، سىزمۇ كۆردىڭىز. يەنە ئوخشاشلا، شۇنچىۋالا بۈگۈن دۇنيادا بېسىم، نۇرغۇن جازا، نۇرغۇن تەلەپ، BDTنىڭكى مۇشۇ باچېلېت خانىم ئوتتۇرىغا قويغان دوكلاتقا ئاساسەنمۇ مۇشۇ يېڭى سايلانغان رەئىسمۇ، مەسىلەن، ۋولكېر تۈركمۇ نەچچە قېتىم چاقىرىق قىلدى خىتايغا. مۇشۇ، ئاشۇ دوكلاتقا ئاساسەن نۇرغۇن دۇنيادىن ھېلىھەم بېسىم بولۇۋاتىدۇ خىتايغا. مۇشۇنداق بولۇشىغا قارىماي، بۇ قېتىمقى يىغىندىمۇ يەنە شۇ جىنايىتىنى، يەنە شۇ پەسكەشلىكىنى ۋەتىنىمىزدە داۋام قىلىدىغانلىقىنىڭ سىگنالى بېرىلدى ئەمدى. سىز بۇنىڭغا قانداق قارايسىز يەنى؟ خىتاي نېمە ئىش قىلماقچى ۋەتىنىمىز؟ بۇنىڭدىن كېيىنكى يېڭى سىياسەتتە نېمىلەر يۈز بېرەر؟ بۇ خىتاي بويىچە يالغۇز شەرقىي تۈركىستان ئېنىق بىر شەكىلدە خەلقئاراۋىلەشكەن بىر رايون. خوش. چۈنكى خەلقئارادا ئەڭ كۆپ شەرقىي تۈركىستانغا كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتىدۇ. يەنى داۋانىڭكى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئاراۋىلەشكەنلىكىنىڭ نېمىسى، ئىشارىتى. ئەمما بۇنداق بىر زېمىن قولدىن چىقىپ كېتىپ قالارمىكى دەيدىغان ئەنسىرەشلەر بار خىتاي. بۇ يالغۇزلا شى جىنپىڭ ئەمەس، شى جىنپىڭدىن ئەۋۋەلكى خىتاي ھاكىمىيەتلىرى بولسۇن، گومىنداڭ ھاكىمىيەتلىرى بولسۇن، ھەممىسىندە بۇنداق بىر ئەنسىرەشلەر بار. شەرقىي تۈركىستان تارىختىن بېرى مۇشۇنداق بىر زېمىن. يەنى خىتاي ئۈچۈن مۇھىم بولغان بىر رايون، ئۇنىڭكى رەقىبى ئۈچۈنمۇ مۇھىم. بۇنداق بىر ئەھۋالدا شەرقىي تۈركىستانغا قارىتىلغان شى جىنپىڭنىڭكى قارىتىلغان سىياسىتى داۋام بولىدۇ دەپ ئويلايمەن. بەلكى بۇ نېمە، لاگېرنى ئازالتىش، لاگېردىكى بەزى ئادەملەرنى چىقىرىش، نېمە دەيمىز، ھېلىقى، نېمە، مەكتەپنى پۈتتۈردى دەپ. ئەمما يېڭىسىنىمۇ ئەكىرىۋاتىدۇ-دە، ئەمدى مۇنداق دېگەندە. ئۇنىڭدىن كېيىن تۈرمىدە نۇرغۇن ئىنسانلارمۇ بار. ئەكىرىپ، تېخى ھازىرغىچە قويۇپ بەرمىگەن نۇرغۇن ئادەملىرىمىز بار. يەنى بىر جەمئىيەتنىڭكى مۇنەۋۋەرلىرىنى، ئايدىڭلىرىنى ھەممىنى ئىچىگە سولاپ، بۇلارنى يوقىتىشنىڭكى كويىغا كىرگەن ۋە بۇ سىياسەت داۋام بولىدۇ دەپ ئويلايمەن. يەنى داۋام قىلىدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى كىملىكىنى يوقىتىشقا يەنە تىرىشىدۇ دەپ ئويلايمەن. مىللىي كىملىك جەھەتتىن دېگەندە، سېنىڭكى تىلىڭنى، ئۆرپ-ئادەتلىرىڭنى، ئېڭىنى، چۈشەنچىنى، ھەممىنى يوقىتىپ، خىتاي كىملىكىنى قوبۇل قىلغۇزىدۇ ئەمدى. بۇنىڭدىن باشقا، مۇشۇ پارتىيە كىملىكىگە بويسۇندۇرىدۇ. يەنى پارتىيىنى سۆيۈش، پارتىيىنىڭ ئادىمى بولۇش، پارتىيە نېمە دېسە شۇنى قىلىش، ئۆل دېسە ئۆلۈپ، يۈگە دېسە يۈگۈرىدىغان مۇشۇ ھالغا ئەكېلىشتە. بۇنىڭدىن باشقا دىن. يەنى بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان بىر ئامىل. بۇنىمۇ يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. يوقىتىشنىڭكى يولىنى ئەرەب ئىسلامى ۋە خىتاي ئىسلامى دەپ. ئەمدى بۇنى ھېلىقى ئۇيغۇر ئىسلامىمۇ دېمەپتۇ، ئەمدى خىتاي ئىسلامى. خىتاي قاچان بىر ئىسلامنى پەيدا ئىسلامنى خىتايچىلاشتۇرۇش، يەنى خىتايلار. ھە. ئۇ ھېلىقى بىز تەرجىمە قىلىۋاتىمىزدە، ھېلىقى ئىسلامنى خىتايچىلاشتۇرۇش دەپ، ئۇنىڭكى ھېلىقى سۆزىگە قاراپ تەرجىمە قىلىۋاتىمىز. ئەسلىدە بۇ يەردىكى ماناسى ئەرەب ئىسلامى ۋە خىتاي ئىسلامى دېگەن گەپ. ئىسلام بىر پۈتۈن. ئۇنى ئايرىغىلى بولمايدۇ. خوش. مۇسۇلمانلار بەلكى خىلمۇ خىل بولۇشى مۇمكىن، ئەمما ئىسلام يالغۇز، بىرلا، يېگانە. ئەمما خىتاي ئىككىگە بۆلۈۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن ئۈچ-تۆتكە بۆلسە، ئىسلام دۇنياسى بۆلۈنىدۇ. دىن بۆلۈنىدۇ. دىن بۆلۈنگەندىن كېيىن ئەمدى دىنىي ئۇرۇشتىن دىنىي جېدەلگىچە ھەممە نېمە ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇ بەرگەن خەتەرلىك، يەنى خىتاينىڭكى ھازىرقى ئېلىپ بارغان خەتەرلىك ناھايىتى چوڭ بىر خەتەرلىك. ئەمما بۇنى جىق ئادەملەر باشقىچە چۈشىنىۋاتقان بولسا كېرەك. يەنى ئۇيغۇرلارغا قارىتا ئۇلارنىڭ ئىسلام كىملىكىنى يوقىتىش ئۈچۈن دېگەن بىر گەپ دەپ ئويلايدىغان ئوخشايدۇ. ئەسلىدە ئىسلامغىمۇ ناھايىتى چوڭ زىيان بېرىشقا باشلاۋاتىدۇ. بۇداقى قۇرۇلتايدىمۇ يەنە مۇشۇلار جاكارلاندى. يەنى خىتاي ئىسلامىنى يەنە داۋام قىلىدىغان، پارتىيەگە سۆيىدىغان، زاتەن مىللەت، يەنى خىتاي ھاكىمىيىتىگە سۆيىدىغان مۇنداق بىر نەرسىلەرنى يەنە تەكرارلاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستاندا ئىقتىسادنى كۈچلەندۈرۈش، بۇ يەردە ھېلىقى يۇقىرى نېمە، يۇقىرى سۈپەت بىلەن ئىقتىسادىنى جانلاندۇرۇش دەيدۇ. يۇقىرى سۈپەت ئۈچۈن تېخنولوگىيە لازىم. ئەگەر مەن دېدىم، تېخنولوگىيە قىلىش ئۈچۈن بۇ تېخنولوگىيەگە ماھىر بولغان ئادەم لازىم. بۇ ئادەملەرنى پەيدا قىلىش ئۈچۈن بۇلارنى تەربىيەلەش لازىم. بۇلارنى تەربىيەلەش ئۈچۈن مائارىپقا ئەھمىيەت بېرىش لازىم. مىسالىغا دەيلى، ئامېرىكىدا بولسۇن، ژاپونىيەدە بولسۇن، تەرەققىي قىلغان دۆلەتلەر دەيلى، بۇلار دۆلەتنىڭكى GDPنىڭ 20% ۋە ئۇنىڭدىن جىقراقنى مائارىپقا ئايرىيدۇ. خىتاي قانچىلىك ئايرىپتۇ دېگەندە، 3.8 GDP. يەنى ناھايىتى ئاز ئايرىغان دېگەن گەپتە ئەمدى. بۇنداق بىر پۇل بىلەن ياخشى بىر مائارىپ بولمايدۇ، ياخشى بىر مائارىپتا ئادەم چىقمايدۇ. ياخشى بولمىغان بىر مائارىپتا ياخشى ئادەم چىقمايدۇ. ئەمما خىتايدا نوچى ھېلىقى ئۇنىۋېرسىتېتلار بار. بۇلارغا ھۆكۈمەت ئايرى بىر بادجېت بېرىدۇ بۇلارغا. ئۇلار ئايرى ئادەملەرنى يېتىشتۈرۈۋاتىدۇ. ئاشۇ ئادەم يەتسىلا بولدى، قالغانلار ئەمدى گالۋاڭ بولسىمۇ مەيلى دەپ، ئاشۇنداق بىر ئويدا بولۇشى مۇمكىن. ئەمما بۇنداق قىلغاندىن كېيىن، ئەبەقى دېگەندەك، شەرقىي تۈركىستاندا يۇقىرى سۈپەتلىك ئىقتىسادىي تەرەققىياتنى قىلىش ئۇنداق ئاسان توختىمايدۇ. شەرقىي تۈركىستاندا ئېسىل بىر نېمە، مائارىپ تۈزۈمىنى ئەكېلىش لازىم. ئەمما خىتاينىڭكى سىياسىتىندە بۇ يوق. سەن ئۇ شەرقىي تۈركىستانلىقلارنى ناھايىتى يۇقىرى سەۋىيەدە يېتىشتۈرۈپ تەييار قىلمايدۇ. بولسا يەنە شۇ ئاز سانلىق مىللەتلەرگە كۆڭۈل بۆلىمىز، بەھرىمەنلىك قىلىمىز، ئۇ قىلىمىز، بۇ قىلىمىز دەپ تۇرۇپ، يەنە سېنى تۆۋەن نومۇردىن ئالىدىغان، ساڭا نومۇر قېتىپ بېرىپ ئالىدىغان، سېنى ئوقۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن سەن قايتقاندا ئىش تاپالماي، خىتايلار شەرقىي تۈركىستاندا جىقراق ئىش تاپقاندەك. ئاشۇنداق ئەھۋاللار بولۇۋاتىدۇ، كۆرۈۋاتىمىز. بۇ ھېلىقى بىر زەنجىرسىماندەك ئاشۇنداق باغلانغان بىر ئەھۋال. مىسال، بۇدامۇ مىسالغا مۇشۇ خەلق قۇرۇلتايغا قاتناشقان 60، شەرقىي تۈركىستاندىن بارغان 60 ئادەم باركەن. بۇلارنىڭ ئىچىدە شىۋە موڭغۇللارمۇ بار، قازاق قىرغىزلارمۇ بار، تۇڭگان ئۇيغۇر خىتايمۇ بار. ئەمما خىتاينىڭ سانى 24، ئۇيغۇرلارنىڭ سانى 22. ئەگەردە مۇشۇ خىتاينىڭكى 2 يىل ئەۋۋەلكى سايلام قىلغان ھېلىقى نېمە، نوپۇس ستاتىستىك رەقەمگە قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستان نوپۇسىدا ئۇيغۇرلار خىتايدىن نوپۇسى كۆپرەك ئەمدى. يەنى 2.5% كۆپ ئەمدى. ئۇنداقتا خەلق بۇ يىغىنىدا، مەجلىستە، قۇرۇلتايدا ئۇيغۇرلارنىڭ سانى خىتايدىنمۇ كۆپ بولۇشى لازىم. چۈنكى نوپۇسنىڭ كۆپى تەمسىل قىلىشى لازىم. ئۇنداق قىلمىدى. بۇلتۇر 10-ئايدا خىتاينىڭ 20-پارتىيە قۇرۇلتايى ئېچىلغان ۋاقتىدا، گەرچە كوممۇنىست پارتىيە ئەزاسىنى ئاپىرىدىغۇ قۇرۇلتايغا. ئۇيغۇرلاردا كوممۇنىست پارتىيە ئەزاسى ئاز، شۇنىڭغا ئاز ئاپاردۇق دېسە، بۇ گەپ ئۆتىدۇ ئەمدى. ئەمما ماۋۇ خەلق قۇرۇلتايغا، ئىستىشارە قۇرۇلتايغا ئاپارغان ئۇيغۇرلارنىڭ سانى خىتايدىن ئاز بولۇشى بۇ رايوننىڭكى بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى كۆرسىتىدۇ. خوش. ۋە شۇنداقلا ھازىرقى شى جىنپىڭ ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسىتىنىڭ زېھنىيىتىنىمۇ كۆرسىتىدۇ. يەنى بۇ يەرنى خىتاي باشقۇرىدۇ ۋە ئۇيغۇرلارغا قارشى، قالغان مىللەتلەرگە قارشى يەنە ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ زۇلۇم سىياسىتىنى داۋام قىلىدۇ. زۇلۇم سىياسىتىنىڭ ئىسمى ھازىر ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىتىدۇ. خىتاي بۇنى يەنە شەرقىي تۈركىستاندا داۋام قىلىدۇ. ئەمما خىتايغا قارشى چىقمىغان ئادەملەر بىراز ياخشى ياشايدۇ. بۇنىڭدىن كېيىن بەلكى بىراز يۇمشىتىشمۇ مۇمكىن. بىر چەتتە بىراز مىللىي، بىراز دىندار ئادەملەرنى سولاشقا داۋام. يەنە بىر چەتتە بەزى كىشىلەرگە يوللارنى قويۇپ بېرىش. مىسالغا، چەت ئەلگە تۇغقان يوقلاش، مىسال، ئەمدى. چەت ئەلدىكى تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈش دېگەندەك. ۋە بەزى تىجارەتچىلەرگە بەزى چەت ئەلگە چىقىپ تىجارەت قىلىشىغا بىر ئىمكان بېرىش، شەھەرلەر، مەھەللىلەر ئارىسىدىكى بەزى ساقچى پونكىتلارنى ئېلىۋېتىش دېگەندەك، كونتروللارنى ئېلىۋېتىش دېگەندەك، بۇنداق يۇمشىتىش سىياسەتنىمۇ ئېلىپ بېرىشى مۇمكىن. چۈنكى ئىقتىسادنى جانلاندۇرۇش ئۈچۈن مۇھىتنى يارىتىپ بەرمىسە بولمايدۇ. بۇ خىل ئەھۋالمۇ بۇنىڭدىن كېيىن بولۇشى مۇمكىن. ئەمما خىتاي شى جىنپىڭدەك ھاكىمىيىتى ھازىر مۇشۇ قوراللىق ساقچى دەپ بىر نېمە بار، بىر ئورگان بار. بۇرۇن بۇ قوراللىق ساقچىلار قايسى ئۆلكە بولسا، شۇ ئۆلكىنىڭكى ھاكىمىيىتىگە باغلىق. ھازىر شى جىنپىڭ ھەممىسىنى يىغىپ ئۆزىگە باغلىق. ۋە بۇ قوراللىق ساقچى بىلەن ھەربىي كۈچنى ھەممىسىنى قولغا ئالدى. خوش. ھوقۇقنى قولغا ئالدى. شۇنداقلا ئەبەي مەن دېگەندەك مىللىي خەۋپسىزلىك كونسېيى. بۇ ئەسلىدە پۈتۈن ئىستىخباراتلار، يەنى ئىچكى ئىشلار مىنىستىرلىقىنىڭ ئىستىخباراتى، پارتىيىنىڭ ئىستىخباراتى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ھېلىقى نېمە، مەتبۇئاتلاردا، شىنخۇاشې دەيمىز، گۇڭمىن دەيمىز، بۇلاردا ئىشلىگەن نۇرغۇن شپىيونلار بار. بۇلاردىن ئالغان ئىستىخباراتنىڭ ھەممىسىنى ئەبەقى مەن دېگەن خەۋپسىزلىك كونسېيىدە، نېمە دەيمىز، مۇزاكىرە قىلىپ، تەھلىل قىلىپ، ئاندىن كېيىن خۇلاسە چىقىرىپ، بۇمۇ شى جىنپىڭ. يەنى شى جىنپىڭنىڭ قولىدا شەرقىي تۈركىستاندىكى ئەھۋالغا قارشى ئىشلىتەلەيدىغان زوراۋانلىق كۈچ بار. خوش. ۋە چەت ئەلدىكى تەشكىلاتلارغا قارشى ھەم ئىستىخبارات جەھەتتىن ھەرىكەتلەرنىمۇ باشلاش مۇمكىن، قولدا بولغاچقا. تەشكىلاتلار ئارىسىدا جېدەل چىقىرىش، تەشكىلاتنىڭ ئارىسىدا ئادەم ئەۋېتىش، سوتسىيال مېدىيادا قالايمىقانچىلىق چىقىرىش دېگەندەك، بەلكى ئالدىمىزدىكى 5 يىلدا بۇنداق ئەھۋاللارمۇ كۆپىيىشى مۇمكىن. ئەمما ئەبەي دېگەندەك، ئۇنىڭ كاللىسى يەتمەيۋاتىدۇ، ئۈچىنچى يول تاپالمايۋاتىدۇ دەيدۇ. خوش. بەلكى قىلالماسلىقى مۇمكىن، ئەمما نورمال خىتاي، يەنى خىتاينىڭ تارىخىنى، ئەنئەنىسىنى بىلگەن بىرسى بولسا، چۈشىنەلەيدۇ. يەنى خىتاي ئۆزىنى تۈزىتەلمىسە، خەقنى بۇزالايدۇ. خوش، خوش. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى تەپسىلىي، ھەر بىر سوئالغا تەپسىلىي ئېچىپ بەردىڭىز. ئەمدى مۇشۇ ئەسلىدە بەك جىق سوئاللىرىم بار، ھەر بىر جاۋابىڭىزدىن نۇرغۇنلىغان، يەنى كاللامىزدىكى نېمىگە بەك جىق سوئاللار كەلدى. ۋاقتىمىز توشۇپ قالدى، لېكىن مەن بۈگۈنكى تېمىمىزغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، مۇشۇ ئاخىرقى سوئالغا بەرگەن جاۋابىڭىزدا بۈگۈن مۇشۇ ۋەكىللەرنىڭكى بەرگەن ئۇچۇرلىرى، يىغىندا سۆزلىگەن نەرسە، بۇنىڭدىن كېيىن ۋەتىنىمىزنىڭكى زۇلۇم شۇنچىلىك قاتتىق، ئوخشاش داۋام قىلىدىغانلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە سىز ئاشۇ يىللاردىن بۇيان دەپ كېلىۋاتسام، ھەم يىللاردىن بۇيان بىر خىتاينى تەتقىق قىلغان، خىتاينىڭ بارلىق ئىچ-تېشىنى ئوقۇپ تۇرۇۋاتقان، كۆرۈپ تۇرۇۋاتقان بىر زىيالىي بولۇش سۈپىتىڭىز بىلەن، بۇ مىللەت مۇشۇنى تارتىۋاتىدۇ، خىتاينىڭ زېھنىيىتى، خىتاينىڭ پسىخىكىسى بىزگە قارىتا، بىزگە نىسبەتەن مۇشۇنداق بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتقان بىر مىللەتنىڭ ئىچىدىن چىققان ئاتالمىش تىرناق ئىچىدىكى زىيالىي، ۋەتەندىمۇ ئانچە-مۇنچە گېپى ئۆتىدىغان بىر زىيالىينىڭكى، ئىسمىنى دەۋېرەي، ئەخمەتجان ئىسمائىل دېگەن مەخلۇقنىڭكى ئۆتكەندە بىر كىتابنى چىقىرىپ، ئۆزى چەت ئەلدە يىللاردىن بۇيان مۇشۇنداق ئەركىن دۇنيادا نەپەس ئېلىۋاتقان، ئۆز مىللىتىنىڭ ئۈستىگە كەلگەن بۇنچىۋالا ئىشنى كۆرۈپ تۇرۇپمۇ، بىزنىڭ خەلقىمىزنىڭ بۇ خىتايدىن ئايرىلماي تۇرۇپ، ھەقىقىي ئەركىنلىكىمىزگە، ھەقىقىي بەخت-سائادەتكە ئېرىشەلمەيدىغانلىقىمىزنى پۈتۈن مىللەت سۆزلەۋاتقان بىر كۈندە، يەنە خىتاينىڭكى شەرقىي تۈركىستان مۇستەقىل بولالمايدۇ، يەنى ئۇيغۇرلارنىڭ كەلگۈسىمۇ يەنە شۇ خىتاي بىلەن بىرگە بولىدۇ دېگەندەك بۇ سەپسەتىنى ئوتتۇرىغا قويىدىغان ماڭقۇرتلار بار ئەمدى. سىز بىر مۇشۇ ئۇزۇن يىللىق خىتاينى تەتقىق قىلىۋاتقان بىر زىيالىي بولۇش سۈپىتىڭىز بىلەن، بۇ بەلكىم ئۇنىڭ كىتابىنى توردىن سېتىۋالغىلى بولىدىكەن دەپ قىپتىكەن. كىتابىنى كۆردىڭىزمۇ؟ بۇ پىكىرلەرگە قانداق قارايسىز؟ قىسقا بىر شەكىلدە جاۋابىڭىزنى ئالسام مۇشۇنىڭغا. بىرىنچىدىن، مەن بۇ كىتابنى كۆرمىدىم. بالىلاردىن تۇيسام 35 دوللار ئالىدىكەن. خوش. نۇرغۇن ئادەمدىن سوراپ باقتىم، كۆرمەپتۇ ھېچكىم. كۆرگەنلەرنى مەن كۆرمىگەن بولۇشۇم مۇمكىن. شۇنىڭغا كىتابنى كۆرمەي تۇرۇپ، ئۇ ھەقتە بىر نەرسە دېمەكمۇ بىراز قىيىن ئەمدى. ئىككىنچىدىن، بۇ خىتاي بىلەن بارابەر ياشايلى دېگەنلەر بۈگۈنلا ئەمەس، تارىختىمۇ بار. 32 جۇمھۇرىيەت قۇرۇلۇۋاتسا، بەزى ئۇيغۇرلار مۇشۇ خىتاي بىلەن ئايرىلىپ قالساق، بۇ ھېلىقى نېمە، ئالدامچىلار بىلەن، يەنى جۇمھۇرىيەتنىڭ قۇرغۇچىلارنى دەيدۇ. بۇلار بىلەن بىر نېمە قىلىپ قالساق، بېشىمىزغا نۇرغۇن دەرد تېرىيمىز دەيدۇ. 44 جۇمھۇرىيەتمۇ، شۇ ئەلىخان تۆرە ئېلان قىلغان چاغدىمۇ، جامىنىڭكى ئالدىسىدا ئۇنىڭغا قارشى چىققان ۋە شۇنداقلا خىتاينى ياقلاپ، خىتاي بىلەن بىللە ياشىمىساق ئۆلىمىز دېگەن مۇشۇنداق ئادەملەرمۇ بارتى. تارىختىمۇ بار، ئەمما بۇلار ئاز ساندىكى ئىنسانلار، يەنى كۆپ ساندىكى ئەمەس. شۇنىڭغا تارىخ ئۇ ئاز ساندىكى ئادەملەرنىڭ دېگىنى بىلەن، دېگەن يولى بىلەن ۋە قىلغان ئىشى بىلەن داۋام قىلمىدى تارىخ. تارىخ يەنە ئۆزىنىڭ يولى بىلەن داۋام قىلدى. مۇشۇنچىلىك بىر جاۋاب بېرەي. خوش، خوش. بولدى، ئىنشائاللا، ئاشۇ كىتابىنى ھەتتا ئەمدى ئاتايىتەنگە تۈرك تىلىدا يېزىپ، ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىدىغانلىقىنى دەپتىغۇ ئۆزىنىڭ فېيسبۇكتىكى نېمىسىدە. بۇنى بىر ئېلىپ چوقۇم بىرمۇ بىر يەر بىلەن يەكسان قىلىشقا تېگىشلىك مەسىلە دەپ قارايمەن. ئىنشائاللا، قىسقا ۋاقىتتا سىز بىلەن مەن قايتا بىر سۆھبەت قىلارمىز، ئىنشائاللا. بۇنداق بىر سەپسەتىلەرنىڭكى بۈگۈنكىدەك بىر ۋەزىيەتتە ھېلىھەم تورلارغا كىرسەك، بىچارە كىچىك نارسىدە 3-4 ياشلىق بالىلىرىمىزنىڭكى قانداق خىتايلاشتۇرۇلۇۋاتقانلىقى يېغىپ تۇرغان بىر ۋەزىيەتتە، يەنى بۇ قەدەرمۇ ئەمدى كاللىسى ماڭقۇرتلىشىپ كەتكەن، زېھنى بۇ قەدەرمۇ بىر ئازراق بولسۇن بىر خىتاينى بىر چۈشىنىپ باقاي، خىتاي دېگەن قانداق بىر مەخلۇق دېگەن گەپنىمۇ ئويلىنالمىغان بولسا بىر ئىنسان نېمە دېگەن ئېچىنىشلىق بىر مەسىلە ئەمدى. كۆپ رەھمەت، دوكتور. مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق پروگراممىمىزنى. رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ۋاقتىمىزنىڭ يەتكىنىچە ناھايىتى تەپسىلىي ھالەتتە جاۋاب بېرىشكە تىرىشتى دوكتورمۇ. ئىنشائاللا، ئۈمىدىمىز، ئارزۇيىمىز، بۇ تاجاۋۇزچى، ئىشغالچى، دىكتاتور ھاكىمىيەتنىڭكى بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەتتىمۇ، تەشكىلاتلىرىمىزنىڭ، خەلقىمىزنىڭ پۈتۈن كۈچى بىلەن دەۋادا چىڭ تۇرۇپ، تىرىشچانلىق كۆرسىتىشى ۋە بۇ خاتا سىياسەتلىرى بىلەن ئۆزىنىڭ ئەجىلىگە قاراپ يېقىنلاپ مېڭىۋاتقانلىقىدىن ئىبارەت ئىشەنچ بىلەن ئىلگىرىلىشىمىز كېرەك. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.